whatever you do, wherever you are, whenever you need us, we're there. At Hikma, we are inspired by our patients and by the people who serve them. Because they don't stop, neither do we. That's why we've always provided them with the progress, the products, and the solutions they have come to expect from us, whatever the circumstances. This is our commitment to them. It's also our commitment to you. We are Hikma. For over 40 years, we've been putting better health within reach every day. Some will tell you it's a big world out there. Others insist it's small. We believe they're both right. At Hikma, we've always matched global expertise and knowledge with a local presence on the ground. It means we can take the world's most advanced science to wherever in the world it's needed and still deliver a relevant, meaningful solution. The best of both worlds. We are Hikma. For over 40 years, we've been putting better health within reach every day. Quality. It never just happens. So we pursue it. We work hard for it. We live it. At Hikma, we've always believed in quality without limits, without boundaries and without exceptions. It defines everything we do, from the people we employ to the medicines we deliver, in all the communities we serve. Do it because while anyone can talk about quality, real quality speaks for itself. We are Hikma. For over 40 years, we've been putting better health within reach every day.
whatever you do, wherever you are, whenever you need us, we're there. At Hikma, we are inspired by our patients and by the people who serve them. Because they don't stop, neither do we. That's why we've always provided them with the progress, the products, and the solutions they have come to expect from us, whatever the circumstances. This is our commitment to them. It's also our commitment to you. We are Hikma. For over 40 years, we've been putting better health within reach every day. Some will tell you it's a big world out there. Others insist it's small. We believe they're both right. At Hikma, we've always matched global expertise and knowledge with a local presence on the ground. It means we can take the world's most advanced science to wherever in the world it's needed and still deliver a relevant, meaningful solution. The best of both worlds. We are Hikma. For over 40 years, we've been putting better health within reach every day. بسم الله الرحمن الرحيم. مساء الخير جميعا. أهلا بحضراتكم بالأصالة عن نفسي وبالنيابة عن زمايلي في شركة حكمة. بشكر حضراتكم جميعا. Really thanks so much for accepting our invitation. إحنا النهاردة على موعد كبير مع ليلة علمية كبيرة قوي. هنكون ضيوف فيها على واحد من الإيمينانت سبيكرز مش في مصر بس، الحقيقة في مصر وفي المينا ريجون كلها. هنكون على لقاء مع الأستاذ الدكتور عادل رياض، بروفيسور أوف بيدياتريكس بنها يونيفرسيتي. الحقيقه برضو احنا هيكون معانا النهارده محاور بروفيسور دكتور محمد زنون، استاذ طب الاطفال. وقبل ما اسيب المايك للدكتور محمد زنون، حابب اكد على البراند بروميس لحكمه. البراند بروميس لحكمه across our markets to put the better health within reach every day. شكرا لحضرتكم جزيلا. بيست اوف لوك، ستاي سيف. المايك مع حضرتك دكتور محمد، اتفضل يا فندم. شكرا للدكتور محمد، وشكرا لشركة الحكمة على تواجدها معنا النهاردة. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الحقيقة النهاردة إن شاء الله يبقى يوم بإذن الله موفق، لأن طبعا إحنا اليوم بتاع النهاردة الطلب كتير جدا من أطباء ومن شباب الأطباء. إن شاء الله إحنا حققنا لهم الدعوة بتاعتهم والطلب بتاعهم. وبرضو عاوز أقول بالمناسبة، أي حاجة أنتوا عاوزينها وعاوزيننا نعمل استرس عليها ونتكلم فيها ابعتوا لنا ولا تترددوا. إحنا عايشين وبنشتغل عشانكم. فعاوزين مثلا ECG، عاوزين ABG، عاوزين كارديولوجيا، أي برانش، أي موضوع، أي كورس عاوزين حضراتكم نتكلم فيه، احنا تحت امركم وابعثوا لنا. النهارده ان شاء الله معانا استاذ جميل جدا، استاذ لا نزكي على الله، استاذ احترم العلم واخلص للعلم، فربنا ارسل عليه فيوضات من هذا العلم. طالما في اخلاص وطالما في حب
وبنشتغل عشان حاجة ورسالة معينة، ربنا إن شاء الله لن يخزل أي أحد. وعلى رأسهم طبعا أستاذنا الفاضل والأستاذ الدكتور عادل رياض أستاذ طب الأطفال وحديث الولادة بجامعة بنها، والمحاضر والمحاور الدولي الحقيقة في كل الدول، مشرفنا بلقاءاته وبمحاضراته. قبل ما أقدم أستاذنا الفاضل، أنا بس عاوز أقول إن الموضوع بتاع النهاردة موضوع عن البيزك ميكانيكال فنتيليشن، بيزك نيونيتال ميكانيكال فنتيليشن، يعني أنا عاوز A B C في الفنتيليشن، عاوز ألف ب فنتيليشن، عاوز واحد عنده فنتيليشن وبيحسس عليه كده هيعرف يشغله إزاي وإيه المودز بتاعته. فأي حد، إحنا عارفين طبعًا إن في أدفانسد مود وعارفين، فمش عاوزين، إحنا النهاردة اللي يهمنا التارجت بتاعنا البيزك ميكانيكال فنتيليشن. أستاذنا الفاضل على استعداد لأي سؤال في براكتيكال إيشو بالنسبة للنيونيت أو بالنسبة للحضانات، بس إحنا خلينا يكون سايزد في الموضوع بتاعنا اللي هو البيزك ميكانيكال فنتيليشن اللي طلبه كتير جدا من شباب الأطباء ومن أطباء العزل بالذات. فنسأل ربنا التوفيق لأستاذنا الفاضل ويبدأ يمتعنا بإذن الله تعالى. دكتور عادل اتفضل يا أستاذنا. بسم الله الرحمن الرحيم. يسعدني ويشرفني وجودي معاكم النهاردة الحقيقة. بشكر شركة حكمة على تحت الفرصة لي أن أنا أكون مع أولادي وأخواتي الصغيرين وزملائي الأفاضل اللي كان حد حاضر منهم، وكان ما افتكرش أن الموضوع هيبقى بالنسبة لهم interesting لأنه it's very basic. وبشكر دكتور محمد زنون على وجوده معايا ووجودي معاه، لأن أنا بحبه وهو إنسان رائع الحقيقة، وبيعمل مجهود غير عادي علشان نوصل المسج اللي هو التعليم الطبي المستمر، وربنا يعيننا إن شاء الله ويتقبل منا جميعا بإذن الله. موضوع المحاضرة النهاردة الحقيقة very basic، وأنا هتكلم ببساطة شديدة علشان الدنيا تبقى سهلة ما تبقاش صعبة، ومش عايزين نعقد الدنيا، لأن أسهل حاجة إن الواحد يعمل حاجة صعبة، أسهل حاجة إنك تعمل حاجة صعبة. وبالتالي خلينا نتكلم كده بالراحة في حاجات بسيطة بأسلوب بسيط، ومفيش داعي لكلكعة الأمور عشان ما نتعقدش منها. البيجينرز لما بيسمع شوية كلام كتير فعلا بيقلق، ومش عايزين القلق، لأن عايزين الدنيا تبقى سلسة وسهلة إن شاء الله. أرجو إن الشاشة تكون ظهرت. ظهرت؟ ظهرت يا أستاذنا تمام. طيب. نبدأ بذكر نيونيتال فنتيليشن. أنا هتكلم على البيسك مودز. البيسك مودز مقصود بيها مودز اللي انتوا بتشوفوها في الفنتيليترز معاكم and the commonly used. مش هتكلم على أي مود غريبة عن اللي أنا بتكلم عليه دلوقتي، وعايز الدنيا تبقى سهلة، فمش هنكلكع العبارات والإكسبريشنز، لأن أسهل حاجة زي ما قلنا أنك تعمل محاضرة صعبة مكلكع. فهنتكلم بالراحة وهنتكلم على حاجات إن شاء الله very basic. The last decades have seen significant improvements in the care of premature infants. The premature زمان كان ده preterminates، وربنا وفقه. دلوقتي طبعا الكير في السنوات الأخيرة زي ما احنا شايفين في دول أخرى ابتدوا يشتغلوا على الـ 22 و 23 أسبوع، اشتغلوا على 400 جرام وعلى 240 جرام. ففي شغل كتير على البريترم. والانترودكشن اوف نيو فنتيليشن تكنيكس واليوز اوف انتينيتال ستيرويدز والادمنستريشن اوف سيرفاكتنت هاف ليد تو ديكريس في الايرلي مورتاليتي وريدكشن ان لونج تيرم سيكولي. لما بنتكلم على فنتيليشن انا بدورش على ان العيان ده خرج ومن الانتنسيف كير عندي وخرج راح بيته ومعاه برونكوبالمونري ديسبلاجيا ومعاه
mental disability ومع يعني مشاكل كتير بتيجي من الكير بتاعه. That's why you're talking about safe ventilation. However, respiratory failure remains one of the most relevant causes of mortality in preterm infants. ومع هذا مع كل التقدم اللي بيحصل ما زال مشكلة ال respiratory failure في الأطفال ال preterm هي مشكلتنا الرئيسية. لما بنبص على respiratory distress syndrome, it affects a great proportion of premature newborns. It's multifactorial, mainly caused by deficiency or defective production of surfactant, or by insufficiency in breathing at birth or بعد a few hours الأولانية. However, أنا حافل بس عشان الشاشة متغطية ببعض العجم بدول كده مش عارف أقفلهم إزاي. أوكي أنا لو طول أقفل نفسي حقفلني. طب أنا أيوة نطلع فوق كده كويس. أستاذنا في شرطة كده فوق, شرطة صغيرة كده ممكن تدوس على الشرطة اللي فوق دي. دوس عليها حضرتك. لا دي بتطلع جنب المربع الابيض والخطين الزرق في شرطه بيضه كده بالعرض. لا ما فيش ستوب شيرنج. لا جديد. تاني. طب ارجع اعمل حضرتك شير تاني للسكرين. سكرين تاني. يعني هو كده it's okay بالنسبة لي. صوت مسموع تاني؟ ألو؟ أيوة مسموع تمام يا أستاذ. تمام أوكي. However, while surfactant can now be replaced, respiratory work has to be supported by ventilators. يعني برغم إن إحنا بندي surfactant وبنصلح ال بنعالج ال pathology بتاع RDS اللي هو فيه deficient surfactant وبندي هذا surfactant, لكن ما زال بتحتاج انك تعمل support للبيبي ده بالventilator. Mechanical ventilation, introduction of mechanical ventilation في neonatal field dates back to the early 60s or 70s. في الأول كان the assistance started to be provided at an early stage. دلوقتي ابتدى يبقى an early stage of the disease. زمان كان خلاص بقى انت desperate ما عندكش حل فتحط على الventilator لأنه هو قبل ما يموت. لكن دلوقتي انت بتبتدي بدري جدا ال support, ال mechanical support لهذا الطفل. Aim of modern neonatal respiratory care is optimization of respiratory care or prevention of severe respiratory and other morbidities. By improving our understanding of antenatal and perinatal care or benefiting from modern technology. Technology اللي بنتكلم عليه هي ال ventilators or monitors وال diagnostic tools اللي معانا في ال intensive care. Common indications by extremely preterm baby اللي هو أقل من 26 أسبوع, preterm and term neonates with RDS requiring surfactant, worsening respiratory failure where non-invasive support is failing, neonates with inadequate respiratory drive, strength or inability to maintain airway, neonates requiring cardiovascular support, certain surgical conditions directly or indirectly affecting the airway or respiratory status, the congenital diaphragmatic hernia, low endo NEC, low post-operative period, significant lung disease, زي meconium aspiration, زي pneumonia, exacerbations of chronic lung disease, refractory apnea or sepsis, airway protection for poor neurological status أو severe HIE. الطفل الكوماتوز that cannot protect his airway.
عشان ندخل في الموضوع هنتكلم على الـ initiation of mechanical ventilation. الـ basic anatomy بتاعي طبعاً احنا عندنا عشان نقول احنا هنتكلم على الـ ventilation طبعاً ده كورس طويل في lung physiology و respiratory physiology في lung mechanics في ventilators types بتاعتها شكلها ايه فيها الـ modes of ventilation فيها الـ loops وفيها الـ curves. It's a long story. وبالتالي أنا هتكلم هنا على جزء محدد اللي هو الجزء العملي اللي أنت بتستخدمه. فعايزين نبقى فاهمين المودز اللي في إيدينا هي إيه. لما أقول لك يعني إيه SIMV تبقى عارف، لما نقول يعني إيه AC تبقى عارف، pressure support، pressure support with volume guarantee، كل ده هيبقى ده المقصود من المحاضرة بتاعنا. ما فيهاش الحتت اللي بره، ما فيش داعي نخرج براها علشان لو خرجنا بره هنتوه. واللي بيسمعني وهو لسه بيبتدي في الفنتيليشن في النيونيتال انتنسيف كير، لو لقى الدنيا مكلكعه هيكره الموضوع. فاحنا بنحاول تو سمبليفاي الفكره، وبليز يعني حاولوا تبقوا يعني متبسطين معايا في الفهم. الموضوع سهل إن شاء الله لو فهمناه ومعقدناهوش. فحبتدي أتكلم بالراحة خالص على الـ basic anatomy. عندنا الـ upper airway اللي هو بيعمل humidification للـ inhaled gas، الأكسجين اللي داخل بيعمل له humidification، وده الـ site of most resistance to the airflow. الـ lower airways اللي هي الـ conducting airways، وده اللي فيها الـ anatomic dead space، وبعد كده الـ respiratory bronchioles والـ alveoli، دي اللي بيحصل فيها الـ gas exchange. يبقى الـ alveoli والجزء اللي قبلها على طول مباشرة ده اللي بيحصل فيها الـ gas exchange. كل اللي قبلها ده الـ conducting airways في الـ lower airways، وده الـ anatomic dead space. بعد كده بنطلع للـ upper airways، ودي اللي فيها الـ highest resistance to the airflow. لما تقف قدام اي فنتليتر ما تبقاش محدود ان هو يمين شمال، هو هتلاقي السكرين بتاعته بالديسبلاي سيتنجز انت بتحطها، بحط بريشر، بحط انسبيراتوري تايم، بحط وات ايفر انا بستخدم اني مود. في بعد كده مونيتور بيوريني كيرفز وبيوريني لوبس وبيوريني اكتوال occurrences بتحصل في الطفل ده. يعني لو انا حاطط مثلا ساي ال PIP بتاعي البريشر بتاعي على 18، هلاقي المونيتور ده بيقرا لي 16، يبقى ده ما بيحققش اللي انا عايزه ال 18، فده بيقرا لي الواقع بتاع الطفل. السيتنجز دي اللي انا حاططها. فلو انت حاطط سيتنجز، يعني في بعض الفنتليتر زمان تلاقي شاشه سيتنجز وهتقلب تغير تجيب الشاشه اللي فيها مونيتور عشان يقول لك اللي بيحصل دلوقتي ايه. فلو انت طول ما انت شايف الشاشه بتاع السيتنجز بس انت مش هتعرف ايه اللي بيحصل. ودي السيتنجز، في المونيتور اللي بيوريني ايه اللي بيحصل في العيان دلوقتي، وفي الالارمز. الالارمز دي اللي بتقول لي انا حاطط سيتنج معينه الالارم، لو البي اي بي زاد عن كذا هيديني الارم، لو قل عن كذا هيديني الارم. والالارم ده بيبقى فيجوال واوديتوري. وطبعا مفيش داعي ان واحد جاي قافل الالارم وساكت وربنا يوفقه الطفل ده بقى مع نفسه. الفنتليترز دي بتدليفر جاس، جاس مقصود بيه الاكسجين ميكستشر اللي هو الاكسجين مع هواء. فنتليترز دليفر جاس تو ذا لانجز يوزنج بوزيتيف بريشر، بضغط، علشان يكون الضغط هنا اعلى من جوه، فلازم ندخل الهواء ببريشر. مش هنتكلم دلوقتي مثلا على النيجاتيف، مش هنعمل يعني ايه النيجاتيف فنتليشن، ما هو ده برضه عايز اقول ايه عشان ما حدش يخش بره الموضوع. احنا عندنا بنتكلم دلوقتي على فنتليترز بتديني بوزيتيف بريشر. فالفنتليترز بتديليفر جاس تو ذا لانجز يوزنج بوزيتيف بريشر ات ا سيرتين ريت. يبقى اول حاجه عندي ريت بحطها للايه للجهاز. الاماونت اللي داخله، كميه الغاز اللي داخله للطفل دي ممكن تبقى ليميتد بايه؟ بتايم. يعني هقول له بعد 0.35 سكندز، بعد 35% سكند وقف الغاز اللي داخل الطفل ده.
أو هقول له لما توقف، لما توصل للبريشر الفلاني ولكن 18 وقف الغاز اللي داخل الطفل، أو لما تدليفر الفوليوم الفلاني للطفل ده وقف. يبقى في amount of gas داخل للطفل، أنا بحكمها بإيه، بتبقى limited بإيه، لما بتايم، لما ببريشر، لما بفوليوم. تايم بقول لها بعد وقت معين كفاية، بعد بريشر معين كفاية، بعد لما بعد فوليوم معين كفاية. The duration can be cycled by. طيب الدورة بتاعت السايكل بتاع الفنتليتر دي بتبقى ازاي؟ لما سايكلد حسب التايم بحط له بقول له السايكل بتاعتك مثلا لو انا عندي ريت 30 بسايكل بتاعتك 2 سكندز. او ببريشر، ودي مش عندنا في الاطفال، او في فلو سايكل. لما هنشوفها مثال واحد للفلو سايكلينج هنشوفه واحنا بنشرحه. بس معظم معظم الفنتليترز عندنا تايم سايكل. طيب كل دي هرجع اقول احنا عندنا تايم سايكل بريشر ليميتد، دي معظم الفنتليترز بتاعتنا كونتينوس فلو، وهنفهم يعني ايه برضه كونتينوس فلو. تايم سايكل بريشر ليميتد continuous flow، ده الغالب. في حاجات تانية احنا مش هنتكلم في الغالب، في غير في الغالب علشان ما نتوهش. تايم سايكل بقول له الدورة بتاعتك بتخلص في دقيقتين، في دقيقة ونص. pressure limited لما توصل للpressure الفلاني وقف، احط له rate. هو ده الflow of gas continuous flow. الflow of gas موجود during الhole سايكل بتاع الفنتيليتر سواء انسبيراتري او اكسبيراتري. المود terms and acronyms used to describe the way a ventilator performs in a particular situation, often invented by physicians or therapists or manufacturers. المودز دي بقى هتسمع فيها العجب. شوفوا اخر حاجه قريتها وحطيتها لكم النهارده. حاجه تخض الحقيقه. It's very confusing even to the experts. شوفوا جولدسميث الراجل ده بيقول ايه. To better appreciate the need for a systematic approach. لازم نبقى عارفين ونقدر أهمية ان يكون عندي approach systematic. Consider that at least count at last count آخر عدد. We have identified 290 اسم للمودز على 33 فنتليترز. متخيلين اللخبطة اللي فيها قد ايه؟ 290 اسم مود، 219 names for of modes on 33 ventilators. الكلام ده في امريكا لوحدها 290 اسم مود. امبارح كنت بشوف محاضرة قيمة جدا على الميكانيكال فنتليشن، والحقيقة السبيكر قالوا ابريفيشن كده، وحد بيسألوا على مود اوف فنتليشن ابريفيشن كده. فلما تحط لي ابريفيشن انا ما اعرفوش، ومش عيب خالص ان ده كان بيتكلم على ليكويد فنتليشن. ليكويد فنتليشن ايه ده؟ احنا بنتكلم يا دوبك في بيزكس بتاعت ميكانيكال فنتليشن. فواحد بعت له سؤال على ليكويد فنتليشن بابريفيشن، بابريفيشن ما حدش هيعرفه، صعب. فعشان كده بنقول محدش يتخض لما يلاقي أسماء كتير، محدش يتخض لما يلاقي abbreviations مش فاهمها، افتح وشوف دي مقصودة ايه. لدرجة ان هم مكتوب ان عم تلاقي اسم واحد لمود على two different ventilators it might have some differences. انتم متخيلين قد ايه الconfusion اللي احنا فيه. عشان كده في المحاضرة دي I'm trying to be very basic, try to be very specific ببساطة شديدة عشان الأسماء ما تتوهش مننا والمودز ما تتوهش مننا، وما بدخلش في حتة تانية لا فيها فيسيولوجي ولا لوبس ولا كلام ده خالص. هنتكلم في أسماء المودز ودي بتعمل إيه.
Basically, there are three breath delivery techniques used with invasive positive pressure ventilation. يعني لو لقيت IPPV هتقول إيه؟ Intermittent positive ventilation. ممكن يبقى invasive positive pressure ventilation. IPPV. لما controlled mode, لما synchronized, لما spontaneous mode. دي جت في مكان مش في مكان عادي. طيب. الventilatory modes عندنا untriggered modes وعندنا triggered modes. الـ untriggered modes دي بتاعة زمان. كان اسمه IPPV أو CMV. IPPV أو controlled mode of ventilation ده اللي هو intermittent positive pressure ventilation. ده كان مود معاه تاني مود تاني اسمه IMV intermittent mandatory ventilation والاثنين دول كانوا untriggered modes. يعني untriggered modes معناه ان الـ patient شغال لوحده بياخد نفسه والventilator شغال لوحده بيديله cycles. طيب قد يحصل تزامن بينهم synchronization لكن this is a mere chance بالصدفة البحتة يتزامنوا مع بعض. فدي الزمان اللي احنا اول ما ابتدينا نشتغل اشتغلنا كان كلها untriggered modes بالIPPV والIMV ولما الدنيا طورت شوية كان في star sync بتاع infant star جهاز كده صغير كنا بنحطه فوق الفنتيليتر ونوصله بيه وكنا ستار سينك ده طالع منه انبوبة محطوطة على بطن الطفل بتشوف حركة البطن شكلها ايه يعني كان very primitive وكان ده بداية التريجر مود. فلو احنا بصينا على IPPV حطينا قبل منه S باسمه synchronized IPPV SIPPV ده الاسم السهل اللي احنا كنا بنقول عليه IPPV اما بقى synchronized بقى triggered modes بقى اسمه SIPPV. ناس تانيين مسمينه ايه AC assist control وناس بتسميه patient triggered ventilation. فما واحد يقول لي PTV مش انا صح واللي اس اي بي في ار مثلا اي سي ار مثلا بيعمل ايه بقى عايز اعرف بيعمل ايه. اي ام في زي ما قلنا عندنا كان الاي بي بي في والاي ام في دول شعر بصابي معلش اي ام في والاي بي بي في دول التو انتريجرد مودز اللي كنا بنشتغل بيهم. حطينا الاس قبل الاي بي بي في باسمه اس اي بي بي في او اي سي حطينا الاس قبل الاي ام في باسمه اس اي ام في وده تريجر مود اللي بنشتغل بيه حاليا. بعد كده المودز اللطيفه بقى اللي ظهرت كمان البريشر سبورت فنتيليشن وفي البريشر سبورت وذ فوليوم جارانتي. هو دول المودز اللي انا هتكلم عنهم النهارده وبليز انسوا اي حاجه ثانيه بليز ما تفكروش في حاجه ثانيه. ما حدش يقول لي non-invasive ventilation ما حد احنا بنتكلم على invasive positive pressure ventilation ما حدش يكلمني على high frequency ما حدش يكلمني على حاجة تانية بره دول عشان ما نتوهش. أولادنا وأخواتنا الصغيرين اللي جايين عشان يسمعوا الكلام ده عايزين نبقى مبسطين الأمور مش مكلكعين. لو ابتدينا نتكلم في حاجات مكلكعة هنكره عشتنا وهنكره الشغل بتاعنا. Whenever a breath is supported by the ventilator, لما الventilator be support breath regardless of the mode, the limit of the support is determined by a preset pressure or volume. يعني عندي لما pressure limited, لما volume limited. احنا قلنا الكلام ده قبل كده. ودول الحاجتين اللي هنتكلم برضه عليهم ما فيش ايه التايم اللي احنا قلنا عليها قبل كده. ال PIP او ال PAP اللي هو pressure above peak والفوليوم ليميت بنتكلم على البريسيت تايدل فوليوم. يبقى لو انا هبقى الليميت بتاع البريشر بحط له بريسيت بي اي بي بي اي بيك انسبيراتوري بريشر ده اللي بحطه له لما توصل له وقف او فوليوم ليميت بحط له تايدل فوليوم بقول له لما توصل الفوليوم ده وقف. لما قلنا الانتريجر مودز
This is a ventilatory cycle occurs periodically at fixed intervals, strict time cycles. كان قلنا الأول واحد فيهم الـ IPPV وده الـ ventilator rate is set faster than the spontaneous respiratory rate usually من 50 ل 80 per minute. ده الـ IPPV. زمان كنا بنشتغل بيه أوائل الثمانينات لما ابتدينا نشتغل يوناتولوجي. فأوائل الثمانينات كان عندنا الطفل التكيبنك نحطه على الـ IPPV في الأول عشان نقدر نوصل بيه ريت عالي عشان نركبه زي ما نركبه علشان البيشنت يزهق يوم يضطر يسيب نفسه ويمشي مع الفنتيليتر ما يقدرش يكنوت كوب مع الفاست ريت بتاع الفنتيليتر تايم المصر ريلاكسنس باراليزنج ريسبيريشن بتاع البيشنت ده علشان يسيب نفسه خالص او غصب عنه ما يقدرش يقدر ياخد نفسه والفنتيليتر يشتغل على الريت اللي احنا هنحطه بعد ده. ده هيستوري. الاي ام في ده برضو انتريجرد مود زي الاي بي بي في. ده انترميتنت بوزيتيف بريشر فنتيليشن. ده انترميتنت مانداتوري فنتيليشن. ذا فنتيليتر ريت از لوور. يبقى الفرق بين الاي بي بي في والاي ام في هو الريت فقط. انا الريت سريع في الاي بي بي في. في الـ IMV اللي الريت بطيء usually أقل من 30 أو 30 per minute. Thus, the patient can breathe spontaneously between two controlled ventilatory cycles. يعني ما يكون الـ patient ده الـ respiratory بتاعه 50 وهو بالجهاز بيديله 30 يبقى هو عنده فرصة بين الـ cycles بتاعت الـ ventilator هو ياخد الفرق اللي هو 15-20 زي ما يكون. دي الانتريجرد مود. طيب لو خدنا الانترميتنت مانداتوري فنتيليشن عشان نبسط الدنيا اللي فوق ده الكيرف ده بتاع البيشنت الكيرف ده بتاع الفنتيليتر انا اللي رسم الكلام ده يا جماعه مش كيرفات طبيعيه اوكي لما نبص هنا في الاي ام في The random occurrence of synchrony نادراً haphazard كده بالصدفة يحصل synchrony تزامن بين الـ patient والـ ventilator okay. بيحصل هنا okay. الـ ventilator ابتدى في نفس التوقيت إن الـ patient بياخد inspiration فهنا inspiratory cycle من الـ ventilator بدأت مع الانسبيريشن بتاع البيشنت فهنا حصل سينكرونايزيشن لكن this is by mere chance لأن كل واحد شغال لوحده بص هنا بص هنا ملهمش علاقة ببعض فلو حصل ان الطفل الجهاز ابتدى مع الطفل في نفس الوقت في سينكرونايزيشن في بداية الانسبيريشن this is by mere chance وشوية هتلاقي الدنيا اتلخبطت. Even if the infant initiates a breath simultaneously with the mechanical inspiration, differing inspiratory times. شوف كتبها كبيرة ازاي لأن هي دي المشكلة الدائمة عندنا. Differing inspiratory times may result in the development of asynchrony during the expiratory phase. هنشوف دي بسهولة ما تتخضوش. يبقى أول حاجة نفهمها إن ما بيحصلش synchronization في الـ IMV لأن عندي فرق في الـ inspiratory time. الـ patient بياخد point مثلاً 3 والجهاز مظبوط على point 4 seconds. فبالتالي الطفل ده خلص inspiration في point 3 seconds بتاعه ده الطبيعي بتاعه هو كان في الـ cycle دي والجهاز مظبوط انه يدي 0.4 او 0.35 فالجهاز لسه مطول بيدي بريشر والطفل ابتدى الاكسبيريشن هنشوفها ما نتحضش After only a few breaths the infant may be exhaling against the full pressure of a mechanical inspiration when synchrony occurs it is merely a random event يعني نبص هنا على الرسمة دي نرجع لها تاني لو بصينا هنا هنشقق في كيرف تاني ما نتحدش
لو بصينا هنا، لا يمكن هنا نخلصه مع بعض. هنا ال patient خلص inspiration، لو نزلنا خط كده هتلاقي ال ventilator لسه شغال بيدي positive pressure during inspiratory cycle بتاعه. يبقى الطفل ابتدى expiration against inspiratory cycle لسه شغالة من الفنتليتر، يعني معناه ان الفنتليتر بيضخ pressure gas under pressure والطفل بيطلع ال expiration بتاعه. يبقى ال patient exhaling بيطلع هواء والجهاز بينفخه لسه بيضغط له هواء، فاللنج دي عايزه تفضي واحنا بنكبسها. ده الاسينكروني. يبقى after only few breaths the infant may be exhaling against the full pressure of a mechanical inspiration. يبقى الطفل بيطلع expiration والventilator بيديله inspiratory pressure. لما نبص على المنظر ده، هذه الصديل سايكلز بتاعت الطفل spontaneous breathing. لو تزامنوا مع بعض جم هنا. طيب لو ما تزامنوش بقى وحصل هنا، البيبي هو بيطلع expiration والventilator بيديله cycle، يعني هنا ده expiratory limb بتاع البيبي وهنا inspiratory limb بتاع الventilator. ده اسمه stacking. stacking يعني كربسة فوق بعض. اوكي، وبالتالي mechanical rate and spontaneous rate may be asynchronous causing stacking. ده هيؤدي الى باروتروما وفوليوتروما. ايه الconsequences of asynchrony؟ يعني دلوقتي كل طفل شغال لوحده، ايه المشكلة؟ active expiration again بنوصفه بعد عشان the difference في الانسبيراتوري تايم. active expiration against ventilator inflation may lead to decreased tidal volume and minute ventilation. طبعا tidal volume هيقل ليه؟ لان اللنج لسه ما خرجتش اللي جواها وده يدخل له جاز، فبالتالي فيه لسه جاز جوه اللنج وانا بدخل له، فكميه اللي داخل مش هتبقى التايدل فوليوم اللي انا محتاجه. مينت فوليوم عباره عن ايه؟ عباره عن تايدل فوليوم في ريسبيراتوري ريت، وبالتالي المينت فوليوم هيقل لان التايدل فوليوم قل. بيزيد الاكسجين كونسامشن، مجهود ورك اوف بريذنج. بيزيد الانترا ثوراثيك بريشر، انا عمال اكبس الطفل الجاس وهو بيحاول يخرج، فالبريشر جوه الانترا ثوراثيك بريشر بيزيد. ده هيؤدي الى ان الفينس بريشر هيزيد، ده هيقلل الفينس ريتيرن وبالتالي الكارديك اوتبوت هيقل، هيحصل ان ادكويت جاس اكسشينج، هيزيد الريسك اوف نيموثوركس و اي في اتش بي في اتش. لو لقيت في بري تيرم حصل نيموثوركس اعمل له كرينيال التراساوند، لانه غالبا very high correlation positive correlation بين حدوث نيموثوركس وحدوث اي في اتش بي في اتش. وكل ما بتزيد البريماتيوريتي كل ما بيزيد ويحصل مع نيموثوركس كل ما بيزيد الانسنس بتاع الاي في اتش انترا فنتريكولار هيمرج وبيري فنتريكولار هيمرج. So synchrony is extremely important and can be achieved by, طب هنعرف synchronization ازاي؟ by detecting infant's inspiratory effort. يعني هنا بقى تبتدي تشتغل التكنولوجيا. التكنولوجيا هو اللي هيبتدي يشتغل. عشان اعمل الجهاز ده synchronize مع البيشنت فلازم اديتكت ان البيشنت ده ابتدى يعمل inspiratory effort، ابتدى ياخد نفسه.
فالجهاز لما يحس ان الطفل ابتدى ياخد نفسه، السحبه دي الجهاز حسها في قد ايه ملي سكند. الشطاره بتاعت الاجهزه والتكنولوجيا حاجه بنرجع بيها، ان هو بيديتكت في قد ايه. كل ما الديتكشن بيبقى سريع، كل ما السينكرونايزيشن بيبقى افضل، والجهاز ده احسن من ده، لان الديتكشن بتاع الانسبيراتوري افورت بتاع الانفنت اسرع عنده من الجهاز الثاني. So synchrony is extremely important and can be achieved by detecting infant's inspiratory effort and using it to trigger positive pressure inflation. ده اللي هو triggered ventilation. يبقى التريجر بتاعي هنا ان البيشنت عمل effort. فالافورت ده مجرد ما الجهاز يحس بيه يوم يديله inspiratory cycle. طيب تريجر يعني ايه؟ الفنتريتور يعرف ازاي نبتدي يدي cycle، لما بالبيشنت effort لما يلابس تايم، اللي احنا بنقول لو عدى الوقت الفلاني يديله cycle. فاحنا عايزين البيشنت effort عشان يبقى فيه synchronization. الافورت ده بيحصل من الطفل والجهاز بيحسه في صورة تغير في ايه؟ لاما في البريشر، لاما في الفلو اللي جوه التيوب اللي داخل الطفل. لو جينا قلنا برضو مش هنتكلم على التكنولوجيا، الطفل ده والجهاز ما الهواء داخل، الهواء طبيعي يدخل كده ويخرج كده، داخل كده وخارج كده. طيب اللي داخل كده لو ما لقاش حاجه سحبته هيفضل خارج. انا عندي فالف هنا في الاكسبيريشن بيقفل عشان يخلي الهواء يخش ايه على المعده. لو الطفل سحب نفس يبقى اتسحب شويه هواء من اللي داخل او قل شويه هواء من اللي خارج. الجهاز بيحسب الفرق في الدخول والفرق في الخروج. فالفوليوم اللي اتسحب ده هو ده التشينج في الفلو وما او تشينج في البريشر اللي جوه السيركت. فسحبه الطفل الصغيره دي اللي بتبتدي الفلو سنسور حس بيها او البريشر سنسور حس بيها، فيوم الجهاز يبتدي يديله انسبيراتوري سايكل. يبقى the patient effort can be sensed as a change في pressure أو change في flow. اللي هي negative deflection في circuit، يعني circuit المفروض كده يبقى فيها flow داخل وخارج، هي هيعمل كده. negative deflection ده معناه إن حصل تغير في flow أو حصل تغير في pressure. The flow sensors tend to have a more rapid response time. يبقى دي تكنولوجي الفلو سنسرز افضل لنا من البريشر سنسرز. طيب لو احنا شغالين بجهاز سينكرونايزد مود SIMV او AC او whatever والفلو سنسور بايظ، ده ما بيحصل. يعني بدخل واحدة أبص ألاقي الدكاترة فل عايشين حياتهم على أنهم شغالين بسينكرونايزد مود وحاطين عليه الفلو سنسور بايظ أو مش موجود. طيب ما أنت شغال أنتريجرد مود، شغال IMV وآي بي بي في. فالفلو سنسور إز إكستريملي إمبورتنت إنك تبقى عينك عليه وعارف إنه شغال و إتس فيري سنسيتيف. الـ pressure limited والـ volume limited الاثنين زي بعض، بتظبط الـ FiO2 والـ rate والـ IE ratio والـ PEEP الـ positive and expiratory pressure. الفرق هنا بتظبط PIP أو PAP أو هنا بتظبط tidal volume. فهذه الـ initial settings ومش هنتكلم في أرقام طبعا.
طيب ايه التريجر مودز؟ قلنا اس اي ام في سي اس اي ال بي اس بي والبي اس بي والفوليوم جارانتي. هنتكلم على الاس اي ام في سينكرونايزد انترميتنت مانداتوري فنتليشن. سينكرونايز معناه ان الجهاز هيبتدي يحس بالطفل لما يبتدي ياخد انسبيريشن، ابتدى يحصل ديفلكشن، الانسبيريشن دخل هواء جوه اتغير الفلو، اتغير الفلو في التيوبنج سيستم بتاع الفنتليتر، الجهاز حس بيها هيديله سايكل. طبعا بيحسها ازاي؟ يعني بيتقاس عند الانسبيراتوري فالف والاكسبيراتوري فالف. ما نرجع بالكلام ده خالص ولا نلعب بيه ولا نعرف. It's technology. We don't need it. بس احنا عايزين نعرف انه بيحصل النيجاتيف ديفلكشن ده، هو ده اللي بيحسس الجهاز ان في نفس ابتدى يدخل للطفل، يوم يديله السايكل. SIMV is a ventilatory mode in which the mechanically delivered breaths are synchronized to the onset of spontaneous patient breath. سهلة. The mode, the mechanically delivered breath, النفس اللي بيدخل من الفنتليتور بيبقى synchronized مع بداية الـ onset of spontaneous breathing بتاع الـ patient. بص على الكيرفات هيبين لنا الكلام ده سهل، بعد كده هيبقى أسهل. برضو نفس الكلام ده SIMV، احنا لو IMV الـ patient ممكن ياخد نفسه بين الـ ventilatory cycles. يعني الجهاز بيدي 30 والـ patient بيتنفس 40 أو 50. هو هياخد دي spontaneous breathing in between ventilatory cycles. The patient may breathe spontaneously between mechanical breath from the continuous bias flow in the ventilatory circuit. الflow موجود في الcircuit في الinspiration والexpiration. وحنقول ليه يعني ايه المقصود بالcontinuous bias flow في الventilatory circuit. اللي فوق ده الـ patient واللي تحت ده الـ ventilator، وده المود اللي هو SIMV. في المود ده the onset of mechanical inspiration is synchronized to the onset of patient inspiration. والـ patient breathes spontaneously between mechanical breath. لما نبص هنا ابتدوا مع بعض، لما نبص هنا ابتدوا مع بعض، وهنا العيان واخد spontaneous breathing. يبقى هنا البيشنت ابتدى، الجهاز حس بيه، مشي مع بعض، وبعدين during the expiratory phase بتاع الventilator البيشنت خد spontaneous breathing، وبعدين البيشنت خد spontaneous breathing، الجهاز حس بيه، راح جاي مديله cycle. سهلة. يبقى هما الريت بتاع الجهاز ده نظبطه على 30 والبيشنت بياخد 40-45، يبقى هيساعده في 30 لكن الباقي هياخدهم بين السايكلز. طيب تاني، note that this synchrony can develop during the expiratory phase because the inspiratory times of the patient and ventilator are different. نفس الجملة اللي قلتلكوا احفظها من الأول، inspiratory time. لو ال inspiratory time بتاع ال patient وال ventilator مش identical هيبقى في asynchrony. لما نبص هنا بصوا، ده البيشنت ابتدى اكسبيريشن، ابتدى اكسبيريشن والجهاز ما زال بيدي انسبيراتوري بريشر. يبقى البيشنت ابتدى اكسبيريشن والجهاز بيدي انسبيريشن. يبقى سينكرونايزيشن هنا اللي موجود حاصل ديورينج الانسبيريشن، بدايه الانسبيريشن، بدايه الانسبيريشن بتاع البيشنت، الجهاز حس بيه اداله انسبيريشن. خلصوا مع بعض؟ لا ما خلصوش مع بعض.
لو كانوا الاثنين بيخلصوا مع بعض يبقى ما عنديش مشكلة، يبقى جميل رائع. البيشنت خلص قبل الفنتليتر يبقى نفس الكلام، this is the asynchrony، ويبقى في البيشنت is exhaling against the positive pressure of the ventilator. لما نبص الديفلكشن ده اهو، البيشنت بياخد نفسه، ادي النيجاتيف ديفلكشن الصغنن ده، اي هوب انه يكون باين، الجهاز حس بيه، اداله اس اي ام بي، اداله انترميتنت مانداتري فنتليشن، اداله سايكل لما حس بيه الديفلكشن، وبعدين مشي. البيشنت واخد سبونتينيوس بريذس، سبونتينيوس بريث، هنا حصل نيجاتيف ديفلكشن، المانداتري اداله هوت مانداتري بريث، الجهاز اداله السايكل. يبقى كل المانداتوري بريث سينكرونايزد تو بيشنتس انسبيراتوري افورت، البيشنت اهو عمل افورت، الجهاز حاسس بيه، اداله سايكل، هنا السايكلز الثانيه دي سبونتينيوس سايكلز، دي الديفلكشن، ده الديفلكشن، ده الديفلكشن اللي بيبين للجهاز ان البيشنت ابتدى يعمل افورت، فالجهاز حس بيه فاداله سايكل. Each mechanical breath is initiated in response to the onset of patient's own respiratory effort. This results in full inspiratory synchrony. That inspiratory synchrony, and the patient ابتدى نفس، الجهاز حس بيه، اداله نفس. فالاتنين مشوا مع بعض، ابتدوا مع بعض inspiration. Unless the inspiratory times are identical. نفس الجملة اللي هتتعاد معانا كل شوية. Unless the inspiratory times are identical, the patient may terminate his effort and begin exhalation while the ventilator is still in the inspiratory phase. This again results in partial asynchrony. وما synchronize في البداية، لكن ما انتهوش مع بعض. Okay. يبقى المشكلة دايماً عندي في الانسبيراتوري تايم. يبقى ده كان الـ SIMV، إن الجهاز بيحس بالطفل إنه ابتدى انسبيريشن، يوم يديله انسبيراتوري سايكل. وفي الـ SIMV أنا حاطط ريت، حاطط ريت 30 والطفل بياخد 50. يبقى الجهاز بيساعده في 30 وبياخد هو لوحده 20. في بعد كده المود اللي بعده، كنت برضو من المودز التريجرد مودز، عندي assist control ventilation AC mode ventilation SIPPV، اسمه assist control مش assisted control. نزلك assisted، it's not assisted control، it's more assist slash control، assist control ventilation. هنعرف انهم اثنين modes تقريبا. assist يعني ايه؟ assist يعني يساعد، control يعني ايه؟ يتحكم. assist control بيساعد او بيتحكم، المود of ventilation AC mode. This modality involves either the delivery of a synchronized mechanical breath each time a spontaneous patient breath meeting threshold criteria is detected. That's my assist. يعني ايه الكلام ده؟ يعني كل ما الطفل ياخد نفسه والجهاز يحس بيه، معناه ان هو هنا meeting the threshold criteria، الجهاز حس بيه، فلما حس بيه هيساعده. يبقى هنا المود ده the delivery of synchronized mechanical breath each time a spontaneous patient breath meeting threshold criteria is detected، ده اسمه assist mode، بيساعده. يبقى مع كل نفس الطفل بياخده، كل نفس الطفل بياخده، بس بياخده والجهاز بيحس بيه.
بيوصل للثريشولد كرايتيريا، ميتنج الثريشولد كرايتيريا، والجهاز يحس بيه. كل نفس الطفل بياخده فالجهاز بيساعده، مش زي الاس اي ام في انا حاطط ريت. هنا بيأسست every breath each breath. طيب how delivery of a mechanical breath at a regular rate in the event that the patient fails to exhibit spontaneous effort. الطفل ده حصل له أبنية، وقف ما بياخدش نفس، الجهاز مش هيحس بيه، يقلب لكنترول مود، يبقى assist طول ما الطفل spontaneously breathing والجهاز حاسس بيه بيساعده في كل نفس. الطفل بياخد 60 respiratory rate الجهاز هيديله 60، الطفل بياخد 50 هيديله 50. الطفل ده دخل في أبنية، وقف، الجهاز مش هيحس بيه، يقلب للكنترول مود. كنترول مود زي بقى أي اي ام في او اي بي بي دي. اوكي، ففي هنا ست ريت، في هنا بي اي بي وبي وكل حاجه، ده كنترول مود. هنبص عليه هنا، ده البيشنت، ده الفنتليتور، ده الايه. هنقول each spontaneous breath، each spontaneous breath، كل نفس الطفل بياخده meeting threshold criteria. meeting threshold criteria مقصود بيها ان الجهاز يحس بيه. results in the delivery of a nearly simultaneous mechanical breath، يعني مجرد ما الطفل يعمل ال effort الجهاز يحس بيه يدهوله، فتقريبا simultaneous. مع قلنا كل التكنولوجي جزء من الثانية الجهاز بيحس بيه بيدليفر الايه الجهاز. بص هنا هنلاقي ادي ابتدى مع ده، ابتدى مع ده، ابتدى مع ده. كل نفس الطفل بياخده الجهاز بيحس بيه بيديله سايكل، النفس اللي بعده بيديله سايكل، النفس اللي بعده بيديله سايكل. واضح؟ فهنا في الاي سي الطفل هو اللي ممشي الفنتليتر وراه. الريت بتاع الفنتليتر هو الريت بتاع الجهاز، بتاع الريت بتاع الفنتليتر والريت بتاع البيبي. البيبي بياخد 50 الجهاز هيديله 50 طالما حاسس بيه في ال 50 مره. بياخد 70 هيديله 70 طالما حاسس بيه في ال 70 مره. اوكي؟ طيب. However again Expiratory asynchrony occurs when inspiratory times are not identical. Inspiratory time to the patient غير inspiratory time to the ventilator. يبقى الدنيا هيبقى فيها برضو partial asynchrony during the expiratory phase. الجهاز لسه بيدي pressure والطفل خلص. فالطفل بيطلع expiration، الجهاز بيديله inspiration. لكن هنا الجهاز بيدي كل نفس بيحس بيه الطفل بيعمله الجهاز بيديله سايكل. لما نبص هنا ادي نفس القصه الاسينكروني، ادي الجهاز لسه بيدي نفس والطفل خلص، الطفل خلص هنا الانسبيريشن والجهاز لسه بيدي في انسبيراتوري سايكل. يبقى هنا في inspiratory side times are not identical وبالتالي يحصل partial asynchrony أو expiratory asynchrony. This problem اللي بقى بقى مكلم ده برضو كله technology، كله technology. احنا فهمنا بقى الـ SIMV انا بحط ريت فالجهاز بيديله 30 والطفل بياخد 50، الجهاز بيساعد في 30 والطفل بياخد ال 20 لوحده، ده SIMV. AC assist control، assist بيساعد، control بيتحكم. الطفل عنده apnea الجهاز بيتحكم في كل حاجة، هو بيديله كل حاجة. الـ assist بيساعد كل نفس، كل نفس مش عدد معين، عدد النفس اللي الطفل بياخده والجهاز بيحس بيه.
الجهاز حاسس بستين نفس الطفل بياخدهم هيديله 60 سايكل. يبقى الجهاز ماشي ورا الطفل. الطفل عمل effort، الجهاز حس بيه اداله سايكل. هيحصل asynchrony؟ ممكن يحصل asynchrony لو ما كانش الانسبيراتوري تايم identical في الاثنين. طيب البروبلم دي has been solved or overcome with the introduction of second signal detection that determines when patient inspiratory effort is about to cease على وشك انه يقف and that synchronizes the termination of mechanical breath to this event. يعني كلام الميكانيكا ده ابتدوا يعملوا في الأجهزة حاجة تحس ان الطفل ده الرئة بتاعته اتملت، اوكي، فابتدى هيعمل expiration فيجي الجهاز موقف الانسبيراتوري فلو بتاعه. الانسبيراتوري بريشر اللي كان بيديه هيوقف، الجهاز هيوقف لما يحس ان الطفل هيبتدي expiration. يعني هنا الكلمة دي when the patient بيحس when the patient effort inspiratory effort is about to cease. Cease يعني يقف. And that synchronizes the termination of mechanical breath to this event. ده بيخلص بيوقف الميكانيكال بريث اللي هو الانسبيراتوري بريشر اللي بيدي الجهاز للطفل، لان الجهاز حس ان الطفل هيخلص انسبيريشن او خلص انسبيريشن وهيبتدي اكسبيريشن. طب هنشرح الكلام ده هنا بقى في البريشر سبورت فنتيليشن. انا بقالي كتير قوي، انا بقالي اولموست ساعه تقريبا اجري بقى شويه، معلش، بس ها برضه ان شاء الله. في البريشر سبورت فنتيليشن is a pressure limited ventilatory mode in which each breath يبقى ايه زي الاي سي is patient triggered and supported. العيان اللي بيشغل الجهاز كل breath كل نفس الطفل بياخده الجهاز بيساعده، تمام، زي الاي سي. It provides breath-to-breath ventilatory support by means of a positive pressure wave synchronized with the patient inspiratory effort. Okay, both patient-initiated and patient-terminated. يبقى هنا بيسupport الpatient ده في كل effort بيعمله في inspiration وبعدين بينتهي معاه في كل ايه نهاية inspiration ويبتدي expiration. يبقى بيبتدوا مع بعض inspiration وينتهوا مع بعض. يبقى في ال pressure support بيبتدوا مع بعض كل نفس زي الAC وبيخلصوا مع بعض الinspiration ويبتدوا expiration مع بعض، مش زي الAC. AC ممكن يحصل asynchrony نتيجة عدم التزامن في الinspiratory time، ما بيكونش الانسبيراتوري تايم ايدنتيكال. لكن هنا في الـ PSV في الـ Pressure Support Ventilation الجهاز بيحس ان الطفل خلص انسبيريشن وهيبتدي اكسبيريشن. So during a cycle of PSV four phases are distinguished. عندنا اربع مراحل في الـ PSV في الـ Pressure Support Ventilation. أول حاجة recognition of the beginning of inspiration. التريجر الطفل خد نفسه حصل deflection inspiratory deflection اللي احنا بنشوف في الأول negative deflection، أوكي، فالجهاز حس بيه فهيروح جاي مديله إيه inspiration وبي pressurize بيديله pressure for the time of spontaneous inspiration طول ما الطفل بياخد spontaneous inspiration. وبعدين بيركوجنايز الـ end of inspiration بيميز نهاية الـ inspiration بتاع الطفل، ده هنسميه expiratory trigger or termination. انتهى الـ inspiration بتاع الطفل، اللنج اتملت، فالجهاز هيحس بيه وهيعمل termination للإيه؟ للـ inspiratory flow بتاع الجهاز.
وستارت الاكسبيريشن وبعدين يحصل الاكسبيريشن. دي الفور فيزز بتاع البريشر سبورت فنتيليشن. بيريكوجنايز البيجنينج بتاع الانسبيريشن، بيبريشرايز لحد وقت الانسبيريشن اللي الطفل اللي هو اللي عامله، بيريكوجنايز الاند اوف انسبيريشن بتاعت الطفل، يبتدوا مع بعض اكسبيريشن. Trigger, pressurization, termination, expiration. طيب هنقول الكلام ده بقى، هنشوف على الكيرف هنفهم القصة. End of inspiration is determined by the diminution of inspiratory flow below 15% of the peak inspiratory flow of the same cycle. يعني كلاكي دي الفلو في الأول هنقول 100، اللنج كانت عاملة كده ابتدت تتملي، كل ما بتتملي كل ما الفلو اللي داخلها بيقل، وبالتالي لما الفلو اللي داخل ده قل لتحت ال 15%، ده جهاز ثابت فيه الفلو، لما يوصل ل 15% هيعرف ان الايه الطفل ده الرئة اتملت وهيبتدي اكسبيريشن. أجهزة تانية فيها ظبطة، ممكن 20 ممكن 10 ممكن even 5. هنقول مهم لما الفلو اللي داخل يقل ويوصل لحوالي 15% من الفلو الأصلي البيك انسبيراتري فلو اللي كان داخل بتاع السايكل دي، الجهاز هيحس إن الرئة بتاع الطفل دي اتملت، البالونة اتملت هوا، هيوقف فلو، يبقى خلص السايكل بتاع الانسبيريشن، يبتدي السايكل بتاع الاكسبيريشن. Therefore the respiratory rate، الريت الجهاز ده ماشي ورا الطفل زي الاي سي، كل نفس الطفل بيعمله جهاز يحس بيه يديله سايكل. And duration of inspiration، الجهاز ده بيحس بنهاية الانسبيريشن وبداية الاكسبيريشن بتاع الطفل لما الفلو اللي داخل يبتدي يقل ل 15% من الفلو اللي ابتدى في السايكل دي. في الحال دي كل ده بيبقى controlled by the patient، يبقى rate والduration of inspiration بقوا controlled by the patient، بقى هنا في inspiratory synchrony و expiratory synchrony. A flow derived signal to terminate inspiration permits the total synchronization of spontaneous and mechanical breath throughout the entire respiratory cycle. Flow derived signal يعني signal جاية من الفلو. بنعرفها ازاي؟ ان الفلو بتاعنا قل لنسبة معينة، ورتكون 15 10 20 زي ما يكون، قل النسبة معينة، يبقى الفلو سنسور ده هيحس ان العيان ده الرئة اتملت، هيروح جاي موقف انسبيريشن، يبتدوا مع بعض اكسبيريشن. سينكرونايزيشن في الاثنين انسبيراتوري واكسبيراتوري. Patient and ventilator are completely in phase for each and every breath، مع بعض في كل نفس. نبص هنا ده البيشنت، ده الفنتيليتر، دي بتسهل القصة شوية. ادي الـ PSV. This system synchronizes inspiration by sensing patient effort via negative deflection. It also synchronizes expiration by terminating inspiration in response to a decline in airway flow. بنقص أو يعني قلة الـ air flow اللي داخل اللنج. اوكي، عشان ده كده اسمه بقى إيه؟ Flow cycling. Flow cycle. احنا قلنا فيه time cycling، ده اللي احنا متعودين عليه، time cycle, pressure limited, continuous flow، ده flow cycling. لما flow بيقل cycle تنتهي. ادي البداية الانسبيريشن فيهم كلهم مع بعض، كل ما الطفل ياخد نفس الجهاز يحس بيه يديله cycle. نفس القصة. الطفل اخد نفسه الجهاز حس بيه يديله cycle. هادي الانسبيراتري وهادي الاكسبيراتري، الاحمر ده الاكسبيراتري، الجهاز حس بيه هنا اهو انه خلص انسبيريشن، فراح جاي موقف ونزلوا مع بعض.
This is complete synchronization of the baby and the ventilator throughout the entire respiratory cycle. ادي الرسمه الفيجر اللي حاطه لكم الجراف ده ده البيك انسبيراتوري فلو ده البيب ادي البيك انسبيراتوري بريشر سوري وده البيب وبعدين بينزل كده. طب لما تبص للفلو هنا ادي الفلو طلع في السايكل دي وادي البيك فلو اللنج ابتدت تتملي فابتدى الفلو يقل لداخل اللنج لما وصل ل 15% من البيك فلو 15 10 5 20 من البيك فلو راح جاي موقف البريشر نزل وابتدى يحصل النيجاتيف ديفلكشن او الفلو بتاع الاكسبيراتوري فيز ابتدى بعد ما نزل الانسبيراتوري فلو ل 15% من البيك فلو اوف ذس سايكل اللي بينا في القصة في الجراف ده. مش عارف بقول لكم دي ولا لا ده طيب هنقول ولا مش هنلا ده تحقيق الوقت برضو انا قدامي وقت دي ممكن تدوني دي كمان وقت دكتور محمد استاذنا يعني براحتك الناس معانا ومستمتعين فتيك يور تايم والناس مبسوطه وده الفيدباك اللي جاي لنا فيعني ربنا يجعله في راحتك احنا معاك يا استاذ حاضر ربنا يبارك فيك الله يخليك اتفضل ده هنا التظبيطه الجراف ده مهمه في ايه لو بصينا ده الانسبيراتوري فلو بيطلع لبيك inspiratory flow بعدين يبتدي ينزل يوصل للبيز لاين inspiratory flow returns to the zero as lung inflation is completed the lung اتملت فبينزل بقى لتحت خالص واللنج remains inflated للريميندر of inspiratory time انا ظابط الانسبيراتوري تايم ده اهوت تي اي وده الـ LI أو اللي هو الـ inspiratory time بتاع اللنج وده بعد كده يبتدي الـ expiratory flow begins وينزل البيك تحت النيجاتيف وبعدين يطلع فوق هنا تاني للـ zero line وده الـ set expiratory time ده اللي أنا ظابط set inspiration and expiratory time طب لو انا جيت بقى للواقع بتاعنا ادي الفلو بتاعي اهوت وده ده تي اي انسبيراتوري تايم اللي انا حاطه ودي ال اي اللي هو الانسبيراتوري تايم اللي اللنج بتحتاجه او الوقت اللي اللنج بتحتاجه عشان تبقى انفليتد اللي هو لحد هنا اوكي يبقى ال اي اللي هو time lung takes to inflate. Inspiratory flow occurs during this time. The inspiratory flow بيبقى ماشي دلوقتي. وده inspiratory time. في هنا pause واقف هنا شوي. وبعد كده يبتدي الوقت اللي بتفضي فيه اللنج اللي هو ال LE اللنج الوقت اللي بتحتاجه اللنج عشان تفضي الهواء اللي جواها ده ال LE اللي هو time lung takes to deflate expiratory time أو expiratory flow occurs during this time وده ال expiratory time اللي أنا مديه طيب طول ما ال LE ال LI اللي هو ال inspiratory lung وال inspiratory time والإكسبيراتوري لانج عشان مثلا ما نعرف هو الإكسبيراتوري تايم لو أنا ظبطه بإيدي أطول من اللانج محتاجة ما عنديش مشكلة يعني الإكسبيراتوري تايم أطول من الوقت اللانج محتاجة to be inflated ما عنديش مشاكل الإكسبيراتوري تايم اللي أنا ظبطه أطول من من الوقت اللي اللانج محتاجة to deflate اللي هو الإكسبيراتوري تايم بتاع اللانج ده يبقى أنا ما عنديش مشاكل طب نبص هنا شايفين افتكروا شكل الجراف ده بص الجراف عامل ازاي
ادي سوري ادي اللنج محتاج الوقت ده لحد هنا اوكي من هنا لحد هنا عشان تبقى inflated وانا ظابط inspiratory time قد كده شفت الكيرف نزل ازاي ممشيش كده للزيرو لاين ومشي كده فلات عليه شويه شايفين الفرق لان انا ظابط الانسبيراتوري تايم هنا اقصر من الوقت لونج انسبيراتوري تايم اللي هي محتاجاه عشان تبقى انفليتد يبقى هنا الاكسبيراتوري تايم سيت اون ذا فنتليتر ده الانسبيراتوري تايم سيت اون ذا فنتليتر ده اللونج اللي هي محتاجاه عشان تنفليت الانسبيراتوري تايم بتاعك اقل من اللونج time اللي هي محتاجاه to inflate this is too short high عشان كده لازم تزود الانسبيراتوري تايم بتاعك عشان to allow lung for lung inflation to complete يبقى انا لما الاقي المنظر ده في الكيرف انا مش عايز اعقد الدنيا بالكيرفات لكن دي سهله الى حد ما في المنظر ده الكيرف بتاع الفلو بدل ما بينزل كده للزيرو شايفين سموث ازاي هنا نزل كده ابربت لتحتك النزله دي اعرف ان الوقت بتاع اللنج ما خديتوش براحتها لان خلصت الانسبيراتوري تايم اللي انا ظبطه على الجهاز بدري وبالتالي لازم ازود الانسبيراتوري تايم عشان الطفل يعرف ياخد نفسه واللنج ترتاح وتتملي على الاخر طيب هنا لو حطيت الاثنين مشيوا مع بعض كان اللنج الوقت اللي محتاجاه قد الانسبيراتوري تايم والاكسبيراتوري تايم بتاع اللي انا حطه مع الوقت اللي محتاجاه اللنج تو ديفليت الاثنين كانوا قد بعض ما عنديش مشكله بص هنا طيب ده مشي كويس لكن هنا أما اللنج هنا ابتدت هترجع بقى للزيرو بعد الديفليشن فجأة دخلها فلو هنا قبل ما ترجع للزيرو قبل ما ترجع للزيرو يعني لسه الحبة دول ما زالوا جوه اللنج فده اللنج محتاجة هذا الوقت to deflate عشان تفضي الهواء اللي جواها وانا حاطط expiratory time قصير بهذا الشكل يبقى هيبتدي inspiratory flow هنا من تحت الزيرو يبقى انا دخلت هواء واللنج لسه ما فضيتش هيحصل ايه هيحصل over inflation هيحصل over inflation لأن هنا lung deflation is not completed within the set time اللي أنا حطه وبالتالي لازم أطول الـ expiratory time بتاعي يبقى على الكيرف بتاعي لما هبص ألاقي المنظر ده اللي نازل مباشرة يبقى الـ expiratory time بتاعي قليل لما بص على ده لما الاقي الانسبيراتوري فلو ابتدى من تحت الزيرو يبقى انا محتاج اطول الاكسبيراتوري تايم مش عايزين نقعد الدنيا بس يعني لازم كنا نمر طيب as an additional safety feature an upper limit of inspiratory time backup inspiratory time can be set by the user preventing excessively long inspiratory times in case of failure of breath termination. يعني كلام ميكال كعدا. احنا قلنا الجهاز بيحس ان الطفل lung اتملت لما الفلو اللي داخل يبتدي يقل من البيك فلو ل 15% من البيك فلو بتاع السايكل دي. نزل ل 15% 10% تبر نقول 15% يبقى الجهاز حس ان الطفل اللنج اتملت
وال hybrid expiration. طب نفترض ان انا عندي ليك، الليك ده هيبقى معناه ان الفلو لسه شغال من فوق، ملوش دعوه بقى اللانج اتملت او لا، هو ما حسش بيها، هو حاسس الجهاز، الجهاز دي مش ذكيه خالص، هو حاسس ان لسه في فلو. اوكي، لان في ليك في السيركت، وبالتالي مش هيوصل لل 15%، وبالتالي هيفضل يديله فلو، هيفضل يديله فلو بعد ما يفرقع. عشان كده الباك اب انسبيراتوري تايم لازم تبقى حاطه ان كيس ان هو حصل اي ليك في السيركت، يبقى انا حامي الطفل ما يخشلوش، ما يقدرش انسبيراتوري تايم 2 سكندز مثلا. اوكي، احنا عارفين ان الانسبيراتوري سوري الاندوتراكيال تيوب بتاعه الاطفال مدوره ومش كافيه، مدورة ومحطوطة في مثلث اللي هي الفتحة بتاعت اللارينكس، ففي مدور وكل طرف في ليك، ففي اوتوماتيك ليك ادابتيشن، الفنتيليترز دي بتعوض الليك ده، لكن الليك لو كبير ممكن ما تعرفش تعوض، في بي اب يعني compensate up to 60%، لكن احنا مالناش دعوه بالكلام ده كله، لازم نحط باك اب انسبيراتوري تايم عشان احمي الطفل ان يكون في ليك، فالجهاز ما يحسش ان احنا وصلنا ل 15% فيوقف انسبيريشن. طيب in case of apnea، طب ده نفس القصه بقى، الطفل ده spontaneously breathing وعلى PSV لكن دخل في apnea، يبقى in case of apnea a backup ventilation can be set in PSV، يبقى زي ال AC يقلب ل control ventilation. If the patient stops triggering the ventilator reverted to controlled mechanical ventilation delivering cycles at the set rate expiratory time PRP. Okay. All right. The benefits of PS better synchrony between patient and ventilator. No, I have عندي synchronization في inspiration and expiration. بيخلصوا مع بعض. يبتدوا مع بعض ويخلصوا مع بعض. Increase patient comfort, reduce need for sedation, decrease work of breathing with oxygen, cost of breathing. الطفل عمال يعمل effort, work of breathing عالي، عمال consume oxygen بزيادة. Endurance and oriented training of respiratory muscles. العضلات المسل عمالة تتمرن. Deepening of weak, shallow, spontaneous breathing. الطفل ده بياخد نفس shallow، فال PSV بي support الانسبيريشن بتاعه، فبيديله tidal volume كويس. هو ليه الطفل ده تكبمك؟ احنا عارفين زي الهارت ريت، في الهارت فيلر بيحصل ايه؟ بيزيد. احنا ده cardiac output، stroke volume في heart rate. stroke volume هنكلم عن adult، stroke volume 70 في heart rate 70، ضربه في بعض يطلع 5 لتر. طب العضلة القلب ضعفت فما بتطلعش ال 70 سنتي، 70 مليليتر دول ما بيطلعوش، طلع 50 بس. طب انا عشان احافظ على cardiac output، heart rate بيحصل فيه ايه؟ يزيد ل 100، بدل 70 يبقى 100، اما اضرب 50% يبقى 5 لتر، بعد شويه هيفيل، مش هيقدر بقى 100 120 130 مش هينفع خلاص ده عضلات. نفس القصه في المانيد فنتيليشن، انا عندي ريسبيراتوري ريت في تايدل فوليوم، لو الطفل ده بياخد شالو بريدنج بدل ما بيخش له تايدل فوليوم من 4 ل 6 بيخش له 2، فعشان يحافظ على المينت فنتيليشن بتاعه المينت فوليوم حتى التخلف، يبقى هيزود هيزود الريسبيراتوري ريت. طب لما ابتدي انا ادخل له تايدل فوليوم كويس بالبريشر بتاعي كويس، ده ادخله من 4 ل 6 مليلتر بير كي جي، هل هيحتاج الريت ده كله بقى؟ مش هيحصل، وبالتالي هيبتدي من نفسه يقلل الريت،
هو الطفل المحطوط على الاي سي اللي بيساعده في كل نفس، او على البي اس في اللي بيساعده في كل نفس، بيديله تايدال فوليوم كويس، وبالتالي هو مش محتاج الريسبيراتوري 70 وال 60 وال 80، فيبتدي ينزل جراديولي حبه حبه لوحده، لانه يحقق له تايدال فوليوم كويس وعمل له اوكسجينيشن كويس، وبالتالي هتلاقي الريسبيراتوري ريت بتاعه بيقل لوحده على الفنتليتر. Weaning during PSV, start of inspiration with the start of expiration, inspiratory time with breathing frequency with minute volume. كل ده controlled by the patient and not by the ventilator. بداية النفس هو اللي بيبتدي وهو اللي بيخلص، وهو الانسبيراتوري تايم هو اللي بيتحكم فيه، والجهاز ماشي وراه، والريت بتاعه والجهاز اللي ماشي وراه، فالمينت فوليوم بتاعه هو الريسبيراتوري ريت في التايدال فوليوم، هو ماشي وراه في كل حاجه، وبالتالي كله كنترولد باي ذا بيشنت. طب لما اجي اعمل له ويننج، كل اللي بعمله ان انا بقلل الانسبيراتوري بريشر، بقلل السبورت، وبالتالي هو الطفل يبتدي ياخد نفس اقوى ويمرن عضلات صدره علشان ياخد النفس اللي هو محتاجه، وده التمرين بتاع العضلات. Therefore, PSV is predestined to become the best ventilatory mode suited to weaning off the ventilator using only the inspiratory pressure. طب هل PSV هو AC؟ No, AC is not a PSV. The AC pressure is controlled. Each respiratory effort is assisted as in PSV, ولكن الAC الانسبيراتوري تايم is fixed by the ventilator setting. يبقى أنا اللي حاطط الانسبيراتوري تايم في الAC. في الPSV أنا مش حاطط الانسبيراتوري تايم، الانسبيراتوري تايم بتاع العيان هو اللي شغال وراه الجهاز. During PSV, inspiratory time is adapted to the patient's spontaneous inspiration. This prevents air trapping when inversion by E ratio. Volume guarantee, آخر حاجة. Volume guarantee is a useful option for cases of poor lung compliance. It will automatically increase the pressure support level in order to deliver the set target tidal volume. Thus, peak flow is not decreased. The pressure support level is maintained during the whole spontaneous inspiration. إيه كلام ده كله بقى؟ نقوله ببساطة شديدة. في الفوليوم guarantee أنا باجي أقول للجهاز دخل للبيشن ده من 4 ل 6، بظبط له مثلا وليكن 4 ملليلتر او 5 ملليلتر بير كي جي، فانا وزنه كيلو ونص، فهدي له 8، هدي له مثلا 6 سنتي 8 سنتي زي ما يكون، اوكي 7 سنتي. فالجهاز عايز يوصل التايدال فوليوم اللي انا حاططه له ده للعيان. ففي الفوليوم جارانتي انت ما بتتحكمش في البريشر اللي بيدخل الفوليوم ده. في اول يوم اللانج بتاع البيبي في الار دي اس از ستيف لانج، فالجهاز هيستخدم بريشر عالي تو ديليفر سيت تايدال فوليوم اللي انا حاطه وليكن 6 ملليلتر للطفل، فهيستخدم بريشر 22 علشان يدخل الست. ثاني يوم اللانج كومبلاينس تحسن شوية، هيستخدم 20 عشان يدخل الست. اليوم اللي بعده ثالث يوم مثلا حصل دياروسيس والبيبي تحسن، فابتدى يستخدم 18 to deliver set. يبقى أنا بدخل tidal volume set 6، بمنع التروما لللانج، وفي نفس الوقت البريشر بيتغير بحيث أنه يدليفر this set tidal volume. سهلة واضحة. الجهاز بيغير البريشر بتاعه عشان يدخل ست تايدال فوليوم، عشان ما بقاش فيه variations في تايدال فوليوم. فالست تايدال فوليوم ده بيخش أول يوم ببريشر عالي، اليوم اللي بعده أقل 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 حسب اللانج كونديشن. تالي كده إيه كفاية لحسن يعني حتبقى الدنيا طبعاً زيادة عن اللزوم. الجدول ده في منتهى الأهمية، يعني يا ريت تصوروه.
ده مجمع اللي احنا قلناه دلوقتي كله. ده الفنتيلاتري مود، ده الايم في هو ان تريجر مود، ودول التريجر مودز اللي احنا اتكلمنا عنها اس اي ام في اي سي بي اس في بي اس في وز فوليوم جارانتي. في الانسبيراتوري تريجر، هل في عندي انسبيراتوري تريجر في الاي ام في؟ نو، لان ده ان تريجر مودز، لكن في الباقيين موجود. طب اللي بيساعد في كل نفس، هل الجهاز ده بيحس وبيساعد كل نفس each breath؟ IMV احنا قلنا ده مش triggered modes خالص. الـ SIMV على حاطط ريت، فما بيساعدوش في كل نفس، بيساعده في 30 والطفل بياخد 50، يعني بياخد 20 لوحده. في الـ AC والـ PSV والـ PSV والـ Volume Guarantee بيساعده في كل نفس. طيب الـ rate هنا الـ Ventilatory rate فيكست في الاي ام في؟ اه طبعا انا اللي حاططه له. في الاس ام في؟ اه انا اللي حاططه له. طب ريسبيراتوري ريت في الاي سي؟ لا، فاريبل ان ذا ريت بتاع الطفل، والبي اس في والبي اس في از فوليوم جارنتي. طيب الانسبيراتوري تايم فيكست، انا اللي حاطه في كله بما فيهم الاي سي. الانسبيراتوري تايم اللي بيبقى فاريبل حسب الطفل، بدايه من البي اس في، بداية من PSV وPSV مع Volume Guarantee. إن هنا في PSV الجهاز بيحس بالإنسبيريشن، وبيحس بنهاية الإنسبيريشن وبداية الإكسبيريشن. دي Second Signal Detection. PIP بيبقى Fixed هنا في IMV، في SIMV أنا حاطط Pressure ثابت، في AC Fixed، في PSV Fixed، لكن لما في Volume Guarantee بيبقى Variable زي ما قلنا، عشان أدخل تايدل فوليوم معين البريشر بتاعي بيتغير من أول يوم لتاني يوم لتالت يوم. أرجو أن الأمور تكون اتبسطت وما تكلكعوهاش أرجوكوا على نفسكم. خلينا ناخد دي كده واحدة واحدة، ولما حاب نتكلم على الانجي ميكانيكس هنا من محاضرة، لما حاب نتكلم على الفسيولوجي هنا من محاضرة، لما نتكلم على اللوبس وال كرزنا من محاضرة، نتكلم على مودز تانية أي كان ممكن من محاضرة، لكن بليز ما تخرجوش نفسكم النهاردة بليز برا دول، عشان نخرج بيهم دول لو واضحين في دماغنا I'll be very happy. ما تخشش برا دول دلوقتي أرجوك، خليك زي ما أنت جوه ده، ما تفكرش في حاجة براهم لحد ما تستوعبهم كويس، بعد كين نعمل اللي أنتوا نفسكم فيه وتحت أمركم. And thank you very much for your patience and attendance، وأسف على الإطالة الشديدة، وشكرا، السلام عليكم. وعليكم السلام وبركاته. شكرا يا أستاذنا على المحاضرة الرائعة دي، وبصراحة حضرتك يعني بتاعتنا وكلنا استفدنا، وبالاسلوب السيمبل البسيط اللي يعني ادى كل حاجه حقها والام بتاعها واستخداماتها، فجزاك الله كل خير يعني. ومع ان انت حضرتك بتقول طولت عليكم، بس في ناس ما زالوا بيقولوا احنا معاك للصبح وبراحتك وخد وقتك، يعني سبحان الله يعني ده الرسائل اللي بتجي لنا. وقبل ما ابدا مع حضرتك الديسكشن في الاسئله اللي معانا، بس بحب انبه للناس اللي كانوا كل شويه يقولوا للدكتور عادل طب نعمل نعيد الحته دي، طب نعمل استرس على الحته دي. المحاضره بالكامل متسجله وموجوده على موقع الاكاديميه وموقع الجمعيه، في اي وقت ممكن تسمعوها بدل المره 10، بدل ما الدكتور عادل كفايه عليه عيد تاني. فاي سؤال الله يك، فأي حتة من اللي هي عيد تاني دي أو عيد جزئية، إحنا هنعتذر عن الحتة دي، تعيدوا أنتوا المحاضرة إن شاء الله بإذن الله. هنبدأ مع حضرتك رحلة الأسئلة. يعني في ناس طلبوا أنواع معينة من التوكس، بعد كده هنرتبها إن شاء الله وبنقول لهم برضو حاضر. أول استفسار، واعذرني بقى حضرتك لو في استفسارات بيزك إحنا هقولها لحضرتك برضو، يعني لو في أسئلة حتى لا. أنا يهمني بيزك، أتكلم بجد والله، يعني أنا يهمني لو حد ما فهمش باللي أنا قلته حاجة أعيده تاني.
لكن مش عايز واحد يسالني طب السي باب اخباره ايه، مش عايز اتكلم على السي باب. طب الليكويد فنتيليشن، مش عايز اتكلم عن الليكويد فنتيليشن هاي فريكوينسي، مش هتكلم. انا عايز النهارده بس ان الناس استوعبت البيزك بتاع الموضوع ده، فهموا يعني ايه المودز دي وبتشتغل ازاي. فلو حصل I'll be very happy. تسلم يا أستاذنا. أول استفسار حضرتك، الكافيين ستريت رول in preterm on mechanical ventilation given or not؟ ندي لأن ده بيحسن الفانكشنز بتاعة الدايفراج، فمش شرط أنه على ventilator أنك تديلوش الكافيين ستريت، تديله كافيين ستريت. هحاول تقول الإجابات شورت واضحة يعني. okay. تمام. في برضه سؤال بيقول لحضرتك، هل ممكن في فلو معين نظبط الفلو عليه roughly according to the weight او الايدج او الجستيشنال ايدج؟ الفلو يوجوالي انت بتبقى عندك من 6 ل 10. ايوه. وحاجه اسمها الباك جراوند فلو او البايس فلو، اللي هو الفلو ديورنج اكسبيريشن. يو دونت هاف تو كيپ ات زي ما هو. في بعض الفنتيليترز تقدر تظبط الفلو ديورنج اكسبيريشن. انا دي يمكن ما قلتهاش في المحاضره، هرجع اقولها تاني. لو انا الطفل ده اديتلوش كونتينوس فلو واديت له فلو ديورنج اكسبيريشن بس اكسجين، وجه في الفتره بتاعه الاكسبيراتوري فيز بتاع الفنتيليتر اللي ما فيش فيه فريش جاس داخل، يبقى الطفل لما يجي ياخد سبونتينيوس بريذنج في الفتره دي he will rebreathe his expired air. Rebreathe his expired air. يعني ممكن ارجع للسلايد ولا صعب؟ براحتك. استعمل حضرتك عشان عايز اوريهم. لو وصلت للاجابه يعني انا بدي اكسجين فريش جاس باستمرار، هنقوله فريش جاس اكسجين فريش جاس موجود باستمرار. ليه؟ لان لو اديته دورينج انسبيريشن بس عشان يعمل الفلو والبريشر اللي انا عايزه، وقفت دورينج اكسبيريشن ما دخلتش فريش جاس، والطفل داخل بياخد سبونتينيوس على اس ام في، بياخد سبونتينيوس بريذنج بين التو سايكلز بتوع الفنتيليتر، يبقى he will rebreathe his expired air، هيتنفس الاكسجين CO2 اللي هو مطلعه، وبالتالي لازم يكون عندي فيه fresh gas باستمرار عشان ما يتنفس spontaneous in between the two cycles بتاع الventilator، يكون عنده fresh gas موجود في السايكل. أرجو أنها تكون واضحة يعني. تمام. في سؤال حضرتك، the pulse oximeter give good decision to start mechanical ventilation. To start mechanical ventilation يعني ما فيش حاجة واحدة تقول. طبعاً pulse oximetry بيقول لي إن أنا عندي الطفل ده بيقرا لي تمانينات، فطبعاً حبقى الآن. لكن لما لقيت كيبني أو work of breathing عالي، لما بلاقي saturation بتاعه وحش، لما بلاقي الإكس-راي بتاعته وحشة، واخد بالك، لما يعني لما بريماتيور لو بيرث ويت، كل ده هلاقي ان انا محتاج احط على ميكانيكال فنتليشن. ما فيش سنجل ايتم يخليني احكم واقول ده يتحط على فنتليشن. بياخد انوتروبس كتير، انا اذا مشكله عنده في الهارت لما اريحه فبحطه على فنتليتر. ف اتس نوت ا سنجل بارامتر اللي يخليني احط بيبي على فنتليتر. تمام. بالمناسبة دي بقى حضرتك، يعني سواء كان بلس اوكسيمتر أو مونيتور ولقيت طبعا الأكسجين ساتوريشن 100% ده يخلينا بقى فرحان ولا زعلان؟ الساتوريشن مطلوب يبقى بين 90 و95. I'll be very happy. لو أنا لعبت بتو محلو هنيجي نتكلم بقى على فنتليشن بقى، لو أنا لقيت الطفل ده هايبوتك وانا عايز احسنه فبعلى بالاف اي 2 انا ان دي العب بيها، لان كل ما بعلي الاف اي 2 كل ما بزود ريسك بتاع البرونكو بتاع الريتينوباثي والبريماتوريتي. ف
حجه ان انا العب اكسجين واعلى بيه عشان احقق 100% انه خالص انا عندي بي اي بي، عندي بيب، عندي انسبيراتوري تايم. لو شفنا الكيرف اللي انا عديته ان ده ما كانش المفروض ان انا اشرحه، بنسميه المين ايرواي بريشر، ازاي حسنه بالكيرف. ممكن ارجع عشان كده بقول الحاجات دي محاضرات تانية لوحدها. ممكن ارجع طبعا اوريكم الصوره وازاي احسن الاكسجينيشن، ازاي بتعلب البي اي بي، ازاي بتعلب الليب، ازاي بتزود الانسبيراتوري تايم، ازاي بتزود الاف اي او 2 في الاخر. اوكي، ف 100% مش ده المطلوب خالص. انا مطلوب عندي من 90 ل 95، لكن افرض الطفل ده على اف اي او 2 21%، اهلا وسهلا، وصل 100% لوحده خلاص، اهلا وسهلا، لكن ما ادلوش اكسجين عالي. تمام، رائع رائع. What your opinion about increasing the ventilatory rate will increase the respiratory muscle fatigue with complication؟ يعني بيقول لحضرتك ان لو زودنا الفنتيلاتوري ريت اللي الفنتيليتور بيديه للطفل، هل ده ممكن يعمل respiratory muscle fatigue؟ هذا السؤال كده. هو بيتكلم على انهي مود، يعني انا لو الطفل ده على اي سي زي ما قلت، اي سي او بي اس في، الاي سي من المودز الجميله طبعا الحقيقه يعني. فالاي سي الطفل ده بيسبورت يعني والله عامله ميوت. الطفل ده على الاي سي نفسه سريع ليه؟ لان الجهاز ماشي وراه، لما الجهاز يديله تايدال فوليوم كويس، فالطفل مش هيحتاج كل الريت ده، هيبتدي يقل لوحده. لكن هو بيتكلم على ايه؟ مود ايه؟ ان انا بديله ال عن تريجرد مود زي الاي بي بي في او الاي ام في. احنا بنعمل الكلام ده عن تريجرد مودز اللي احنا بطلناها من سنين طويله. اقول لك انا في اوائل الثمانينات كنت بشتغل بيها، دلوقتي كله بيشتغل سينكرونايز انليس كان الفلو سنسور بايظ فبيقلب ان تريجرد والناس مش حاسه. فما حدش بيحط ريت عالي من نفسه، لكن الريت بتاعي انا اللي انا بحطه يوجوالي الفيسيولوجيكال ريت، وده بيبقى الباك اب ريت. لو الطفل ماشي على اي سي او على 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 بريشر سبورت، بنديل الريت بتاعه هو بتاع الريت بتاع الجهاز هو الريت بتاع البيشنت. وبالتالي لما الجهاز يبتدي سبورت الفنتيليشن الريسبيريشن بتاعه او الفنتيليشن بتاعه بيديله تايدال فوليوم كويس، فالريت بتاع الطفل هيقل لوحده وبالتالي الريت بتاع الجهاز هيقل لوحده. تمام. Is the severe anemic neonate causing respiratory distress is indication to start the mechanical ventilation؟ هو مش لوحده ستيل، لو انا الانيميا دي اتصلحت ببلاد ترانسفيوجن اكوردنج للجايد لاينز، خلوا بالكم لازم يكون في الوحده عندكم الشارت بتاع البلاد ترانسفيوجن، الطفل ده على فنتليتور ولا مش على فنتليتور، هل هتحتاج اكسجين مش هتحتاج اكسجين، وزنه ايه، عمره، الكلام ده كله لازم يكون موجود. فانا لو الطفل ده خد لوحده بلاد ترانسفيوجن حسنه الدنيا هديت خلاص اي دونت هاف. خلوا بالكم الميكانيكال فنتليشن مش حاجه لطيفه خالص، الناس كلها بتجري منها دلوقتي وبتدور على النون انفيزيف فنتليشن وبتدور على السي باب، ليزر سي باب زي يعني هاني علي شغال ما شاء الله الكلام ده. لكن اقصد في النهايه كل ما مش هقول برضه عشان عنده انيميا يحطه على فنتليتر لوحده، لازم هنا في كرايتيريا على بعض. تمام. بالمناسبه برضه كنت عاوز اقول لحضرتك يا ريت نبقى نعمل توك او برزنتيشن كده على الحته بتاعت الترانسفيوجن دي، سواء بقى كانت بلازما بلاد، انواع البلاد ايه، كل الموضوع ده فعلا اعتقد هيبقى مفيد وهيصلح حاجات كثيره عند كتير من الناس يعني. فاتمنى ان احنا ربنا يحفظك. انت تمر الله يبارك. كل حبايبي اللي قاعدين وبيسمعونا دول فعلا انا تحت امره، انا تحت امره. ايوه تمام.
ربنا يا رب يجعله في ميزان حسناتك وينفع بيه. وانا قلت في المقدمه انت اخلصت وحبيت العلم، فربنا هو اللي بيجازي وهو اللي بيكافئ ان شاء الله. في سؤال برضو بيقول لحضرتك، يعني ايه ممكن اتشوز ابيست مود تو ستارت وذ فنتليشن، يعني ايه الاحسن حاجه اللي ابدا بيها فنتليشن؟ بص، عشان اقول احسن مود، ما حدش في الدنيا يقدر يقول احسن مود. يعني في ناس بتبتدي بالاسل اي ام في وانت مبسوطه جدا بيها. كان عندنا في اليونت واحد اجنبي جاي بيتفرج على اليونت عندنا، فدخل فقال انا، قال والله احنا بنبتدي بالاي سي. انا اي دو ريسبكت الاي سي، لان اي سي من الحاجات اللي الناس بتبتدي بيها، بس يعني مهم جدا انه تبتدي بيه، خاصه لو الطفل تكبنك زي ما قلنا، ما بتحسن السبورت بتاعه وتدي له تايدر فوليوم كويس، التكبني دي بتقل. فما فيش مود اقدر اقول انت كويس. والسن، هذا الراجل الانجليزي بتاع الفنتليشن، السن هذا كان في مره من المرات بيكلمني بيقول يعني ما فيش مود هو كويس، المود اللي انت بتشتغل بيه وتجيب بيه نتائج كويس هو ده كويس. عايز اشتغل هاي فريكونسي فنتليشن وانا ماليش خبره في هاي فريكونسي فنتليشن، يبقى انا هبهدل اطفالي. انا بشتغل بالكونفنشنال انترنت قطعت شويه، بسيطه. يعني هو سين هذا بيقول ان اللي انت بتشتغل بيه وتجيب بيه نتائج كويسه هو ده كويس بتاعك. فما حدش يقول ان انا عايز انقل هاي فريكونسي فنتليشن انا ما عنديش خبره فيه، شغال بالكونفنشن فنتليشن كويس قوي، يبقى هاي ما تتزنقله ممكن لو عندك صح. فالاصول ما فيش حاجه اقول ده احسن مود. اس اي ام في او اي سي تبتدي بيه كويسه لو فاهم انت بتشتغل بايه. وعادل برضو في سؤال، معلش اعذرنا برضو على الحاجات البيزك، بس لازم برضو زي ما اتفقنا انا is the mechanical ventilation is indicated only in lung problem only؟ لا خالص، ما احنا قلنا mechanical ventilation في طفل عنده مشكله يعني support، عنده مشكله سي ان اس، احنا قلناها من الانديكيشنز، هي كان نوت بروتكت الاير واي بتاعه، فبروتكتد بالاندوتراكيال تيوب وبتسبورت الفنتليشن بتاعه. انديكيشنز ثانيه موجوده لو رجع لها في المحاضره ان شاء الله هيلاقيها في الاول. تمام. في برضه سؤال يعني زينب بتقول لحضرتك، بتحط في اي مكان الفلو سنسور بيتحط في اي مكان في الجهاز؟ مش انا اللي بحطه، مش انا الشركه اللي بتحطه. لا بتحطه عند الواي بيس لما جوه، فيعني كل ما بيقرب من هنا كل ما بيبقى احسن. مش انا اللي بحط الفلو سنسر، انا للامانه بقول كل حاجه اهو، بس لازم اتاكد ان الفلو سنسر هو كويس يكون شغال. لازم اتاكد ان الفلو سنسور شغال. تمام يا استاذ، الله يخليك. How can I detect any default in mechanical device؟ مش مفهوم قوي السؤال، لكن ليش تظهر على الجهاز ماشي كويس وفجأة deteriorating rapid deterioration؟ فأنا على طول لازم هفك الجهاز في الأول، okay، وأعمل unbobbing يتحسن، يبقى لقيت في الجهاز عندي أو في التيوب بقى لو كانت مسدودة. الجهاز لازم أتأكد إن التيوبينج سيستم متوصل صح، عشان كده بيتعلق جنب الفنتليتر الوصلات بتاعته، عشان ما حدش يقول أنا حافظها. الوصلات بتاعته واصلة إزاي؟ اتاكد ان ان الهيميديفاير شغال، وان الهيميديفاير بتاعي ما بيكثفش الميه جوه كتير. لو بيكثف كتير معناه انه ما بيسخنش كويس،
السيتنجز اللي انا حاططها بتتحقق. السيتنجز اللي انا حاططها بتتحقق يبقى الجهاز شغال كويس. يعني ده لو فهمت السؤال انا كده يعني. هو رافلي يعني زي ما حضرتك تقول عاوز يعرف الجهاز ده فيه مشكله ولا ما فيهوش مشكله. فانت حضرتك قلت لنا يعني الخلاصه زي ما حضرتك تقول ان احنا نتاكد ونكونفيرم ان بدل الجهاز تاني او نشوف التيوب اوبستراكتد ولا كينكد ولا فيها مشكله، زي الاسباب اللي هيقروها بقى لو واحد على فنتريتور وفجاه دي ساتوريتد، هتلاقي واحد اثنين ثلاثه اربعه ندور عليهم زي ما سيادتك تفضلت تقول. برضه في سؤال بيقول لحضرتك are there is specific starting settings depending on gestational age or pathology. تاني معلش. يعني في اي specific starting setting نبدا بيها السيتنج بتاع الميكانيكال فنتيليشن، هل بتختلف او تقول لنا حضرتك على according to the pathology ولا للايدج الجستيشنال ايدج؟ دي برضو ممكن تبقى محاضره ثانيه لوحدها، لان كل لانج باثولوجي والله ما كل لانج باثولوجي بتحتاج سيتنجز، وطبعا الجستيشنال ايدج محتاج سيتنجز معاه. اتس انذر اتس ا لونج ستوري. يعني الطفل الار دي اس غير الميكونيوم اسبريشن يعني غير البرونكوبالمري ديسبلاجيا، فكل دي محاضرات. اوكي لكن ما ينفعش لو دكتور او لسه في الاي بي سي كده او بنحسس على الفنتيليشن زي ما بنقول لحضرتك يحط حاجه، انا عارف ان ده كلام هيبقى مش ساينتفك قوي، يحط على سيتنج معين ممكن نبدا بيه في الفول تيرم. يوجوالي الريت اللي بيحطه بيبقى الفيسيولوجيك ريت اللي هو حوالي ال 40. جميل. يحط الانسبيراتوري تايم بال 0.3 0.4، وده مش ستاتيك، اتس دايناميك. يعني ايه؟ يعني بيبص عليه كل شويه، بيبص على الكيرفات اللي احنا هنتكلم عليها لو كان في فرصه نعيش نتكلم عليها. بيحط البي اي بي على الانفليشن بريشر بتاعه، مثلا البي اي بي على 18 على الانفليشن كويس، يبقى ده خلاص ده كويس. برضه في شكله ايه؟ يبقى 18 ممكن يحتاج 20 22 even more، فدي بدايه انه يحط على 18. البيب 5 ما تحطليش 3 بيب من فضلك. اوكي؟ 4 ل 5 يعني لما تكون بتقلل، هي 5 ده اللي البيب، والناس كان عندها بيب فوبيا ودي لازم تتغير. والكلام اللي كان بيتقال زمان ده كان animal studies، لكن ممكن توصل تبتدي بيب 5 وممكن توصل اكتر من كده، ممكن توصل to 8. يبقى عندنا inspiratory time، عندنا بي اي بي، عندنا الصوت بيقطع شويه، اف اي او 2 اربوك حاضر. الاف اي او 2 FiO2 ما نعالج بيه من فضلكم. يعني نبتدي لو 40 او 50 ماشي، وبعدين ننزل ونحاول ننزل بسرعه ونسمح بالبرميسيف هايبر كارديا علشان ما نضطرش ندي بريشرز عاليه واكسجين عالي، ويعني نحاول نحافظ على اللنج ونحافظ على البرين. خلوا بالكم الفنتليشن والبرين، دي السيتنجز اللي اقدر اقولها دلوقتي. يعني انت لو قلت كل البارامترز تقريبا كده تمام. اللي يعني ايه، احنا وعدنا الناس ان احنا هنقول حاجات بيزك. الناس هتضربنا، خلوا بالكم. بيقول لحضرتك برضو all the modes has disadvantages. Is the pressure cycle ventilation mode has disadvantage as the others? Pressure cycle، احنا قلنا pressure cycle ده ما بنستخدموش، احنا time cycle pressure limit. فالpressure cycle دي مش عندنا. تمام.
ما تلخبطوش نفسكم يا اخوان، خلوكم في اللي بتستخدموه، ما تفتح ما هتسالني على ليكويد فنتليشن، احنا عندنا ليكويد فنتليشن بنستخدمه بذمتنا. ماشي. طبعا في رسائل شكر طبعا الله يخليك. على رأسهم الدكتور أسامة حسين بورسعيد بيشكر ده حضرتك. جميل، ده جميل. دكتور أسامة، تحياتي وهني للأخ العزيز دكتور أسامة حسين. جميل. برضه حضرتك في سؤال نيونيت ويز انفكشن، هل افكت ذا ريت اوف ميكانيكال فنتيليشن؟ وريت لوحده ليه؟ ما هو ده لانج باثولوجي هيحصل معاه لو معاه نمونيا، ولو سبتستينيا ما فيهاش برضه حاجه لوحدها سبيسيفيك تقول ان الريت لازم هزوده ساعتها او هقلله. فهي دي سبتستينيا او نمونيا. نمونيا لانج باثولوجي هتعامل معاها. يعني سؤال فاهم قصدي؟ ما فيش تو ماي نولج، ما فيش دايركت ريليشن هو طالبها دي. السبس والريت. تمام، انا للامانه لازم ننقل ال اف مينيمال نيومو نيد شيست تيوب، مينيمال نيومو سيل مينيمال نيوم، نو يوجوالي نوت نيدز فولو اب. وكان في تيم جاي من امريكا ولا انجلترا نسيت والله، كان هعرض حالات كتير نيموثوراكس، واحنا عندنا طبعا بنعمل كده حالات كتير، لما تلاقي ريم صغير you can leave it you don't have to put pneumothorax، طالما الطفل compensated هتقدر ما تحطش chest tube. برضو حضرتك لما نيجي نعمل ويننج what is the first parameter to decrease؟ أنا لو عليا أكسجين لازم ينزل، ده لازم. أنا بترعب من الأكسجين. أوكي؟ الـ PIP ينزل. أوكي؟ وبعدين بعد كده طبعًا الريت حسب أنت حاطه على إيه؟ ما هو لو على SIMV بقى تنزل بالريت بقى. بعد كده ما تغيرش حاجتين مع بعض في نفس الوقت، تغير حاجة واحدة. فده هو اللي بتبتدي بيه غالبا. الاكسجين بالنسبه لي انا اهم حاجه انها لازم تنزل، وبعد كده البي اي بي، الحاجات اللي ممكن تعمل مشاكل. رامي احمد بتقول لحضرتك الف شكر، بس يا ريت تدينا يعني هنت تاني على الفوليوم جارانتي. هقول فوليوم جارانتي بسرعه. الفوليوم جارانتي انا بحط للجهاز سيت تايدل فوليوم، بقول له دخل الطفل ده 10 ملي لتر اير، فهو الجهاز من نفسه بيديله بريشر مختلف بحيث انه يديليفر هذه الكميه من التايدال فوليوم. طفل عنده ريسبيراتوري ديستريس سيندروم اول يوم، عشان اوصل له ال 10 ملي دول حدهم له فور اكزامبل، الجهاز هيعلي البريشر وانا حاطط خلوا بالكم باك اب بي اي بي عشان ما يسحش معايا. فهيديله ال 10 ملي لتر دول وليكن 24 بي اي بي. تاني يوم اللنج كومبلاينس اتحسن شويه، فهيقدر يدخل ال 10 اللي انا حاططهم له دول ال 10 ملل اللي هو الفوليوم جارانتي اللي انا طالبه او الاشورد فوليوم، كل واحد هيقول لك اسم ال 10 ملل اللي انا عايز يخش ودخل اول يوم ب 24، بعد اللنج باثولوجي ما يتحسن هتلاقيه بيدخله ب 22 وبعدين يدخله ب 20 وبعدين يدخله ب 18. خلاص يبقى اللي هنا بيتغير البي اي بي. ولما هترجعي للجدول اخر سلايد هتلاقي المتغير في البي اس في اللي هو بريشر سبورت فنتيليشن ويز فوليوم جارانتي، المتغير هتلاقيه البي اي بي. اي هوب ان يكون وصلت. تمام يا استاذ. في طبعا يعني والله بلا حدود رسائل بقى ايه شكر ومنتهى السلاسه والروعه وربنا يكافئك، يعني في حاجات من دي كتير انا مش هوصي. الحمد لله الحمد لله. في سؤال برضو ان اس اي ام في اند اي سي هاو كان
How can we make inspiratory time near the patient time to prevent expiratory synchronization? ال ما دي هنرجع تاني نقول ال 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 NSIMV ده non invasive صح؟ ما لناش دعوه بيه دلوقتي. ال AC برضه من الكيرفات اللي احنا ما شرحناهاش. فلما اجي اقول له خلي السيت لانج فوليوم بتاعك على الديفليشن لمب مش هيفهم يعني ايه. واقول له قبل الانفلكشن بعد يعني المكان ده الفوليوم اللي انا هفتح بيه. والانسبيراتوري تايم احنا شرحناها في الكيرفات اللي انا قلت اشرحها ولا ما اشرحهاش. لما هيبص هو على الكيرف لو رجع تاني للمحاضرة هي على الفيسبوك بتقول لو رجع تاني للمحاضرة هيلاقي الكيرف اللي بينزل كده يبقى الانسبيراتوري تايم بتاعي كان قصير واللي يطلع ويخش له اير قبل ما يوصل للبيز لاين يبقى الاكسبيراتوري تايم بتاعي قصير. الكلام ده هيبان على الكيرف اللي انا شرحته لو رجع له هيلاقي الدنيا سهله باينه. انا مش عارف اقولها كده لان هي بتبقى بالظبط من الكيرف بتشوفه ازاي. عشان كده لما قلنا الكيرفات دي محتاجه محاضره لوحدها ثانيه بس الكيرفات اللي انا حاططها ان شاء الله دي متهيألي شرحها نفسها فلو رجع لها هكون انا شاكر ولو احتاج حاجه والله انا سايب تليفوني والايميل بتاعي على عيني وراسي. ربنا يحفظك. حضرتك هو في يعني اسئله كتير بتحوم حوالين الايه المود والسيتنج والديزيز فاحنا دي قلنا ان هيبقى في محاضره لوحدها يعني محاضره كل ديزيز مع المودز بتاعه مع السيتنج. ان شاء الله حضرتك انت وعدتنا بكده ان شاء الله نكمل سلسله في الميكانيكال فنتيليشن باذن الله. باذن الله ان شاء الله. برضو حضرتك سؤال ازاي هيضربونا الساعه 11 ونص احنا قربنا نص الليل. لا يعني انا ما اعرفش الناس يعني عشان ما حدش يزعل بس لا قدامنا يعني بس خمس دقائق اكتر من كده ان شاء الله ونعتذر بقى للي احنا ما قدرناش نكفر الاجابات بتاعتهم. في سؤال برضو لحضرتك is there is any contradiction between the caffeine citrate and the sedation on mechanical ventilation؟ هو ليه sedation؟ sedation أصبح حاجة نادرة جدا على الميكانيكال ventilation. يعني أنا أهمني إن أنا أدي الكافيين citrate ما أصدمش يعني الـ sedation دلوقتي. لو أنت ماشي synchronized you don't have to use sedation. أمين. نرجو ان الرساله دي تكون وصلت كويس. برضو نفس السؤال بنفس المعنى. حضرتك برضو سؤال يخص الكافيين سيتريت. وين دو وي ستوب كافيين سيتريت؟ يعني اختلفوا يعني لكن usually لما بيكمل post conceptional age حوالي 36 week post conception. تمام. برضو حضرتك برضو شكر على المحاضرات الجيدة. الحمد لله يعني الأسئلة كلها برضو بتدور حوالين المعنى اللي احنا بنتكلم فيه اللي هو الانديكيشن والديزيز والمود والسيتنج. فاحنا برضو لن نسكل على حضرتك وسعدنا بيك وان شاء الله برضو احنا ارهقنا حضرتك النهارده بما فيك ونرجو ان شاء الله ان كل الناس استفادت. انا شخصيا كنت من اوائل المستفيدين بعلم حضرتك وربنا يحفظك يا رب ان شاء الله ونلتقي على خير ان شاء الله. وربنا يحفظك ويجعله في ميزان حسناتك. وبنشكر برضو شركه الحكمه ومعانا الدكتور محمد الشافعي عشان يختم لنا السهره الجميله دي ان شاء الله. اتفضل.
شكرا دكتور دانون، شكرا شكرا جزيلا. حضرتك الاول يعني انا بحب برضه، معلش يا دكتور محمد، اتفضل يا فندم. انا بحب اشكرك على طبعا على اتاحه الفرصه ليا ان انا اتواجد مع اخواتي وابنائي وزملائي، وبشكر الدكتور محمد زنون على اداره الويبينار. وفعلا انا اي ريلي انجوي ان انا اكون معاكم، اي ريلي انجوي ان انا ارد على استفساراتكم في اي وقت، تليفوناتي ايميل بتاعي موجود. انا اللي عايز المحاضره طبعا بقولها دايما بياخدها، بس هي اوريدي موجوده، انا تحت امركم في اي وقت. انا بشكركم شكرا جزيلا، اولادي وصغيرين ما حدش يخاف من الفنتليتر دلوقتي، واحده واحده حاجه فيه، بس واحده واحده. احنا قلنا النهارده بس الموت ايه عشان نبقى عارفين، ما نبقاش متلخبطين بين الاي سي والاس ان دي والبريشر سبورت والكلام ده. ان شاء الله ربنا هيكرمكم، ودايما انتوا المستقبل، احنا ناس ماشيه، فربنا يديكم الصحه ويبارك لكم ونشوفكم دايما على خير. ثانك يو فيري ماتش دكتور محمد زنون، دكتور محمد الشافعي، ثانك يو فيري ماتش فور بينج وذ يو. انا متشكر على وجودي معاكم. احنا اللي متشكرين، كن اضيف على حضرتك. شكرا لحضرتك جزيلا، بريليانت از يوجوال اور بروفيسور. It was amazing lecture. It was amazing meeting. الحقيقة عشان النهاردة كان معانا حضور more than 700 pediatrician from Egypt through Zoom only وزودت الستريمينج على الفيسبوك. وبالنيابة عن شركتي، بالنيابة عن حكمة، أنا it's my pleasure to invite you للميتنج اللي جاي إن شاء الله يوم الأربعاء 9:30 توقيت القاهرة. قبل ما نقفل بس إحنا محتاجين نأكد على حاجة مهمة جدا. We have a brand promise. We have a brand promise across our markets to our patients to put the better health within reach every day. وزي ما حضراتكم شايفين على السكرين، we have a diversified portfolio من antibiotics. لو حضرتك محتاج antibiotics from amoxiclav، we have amigamox with two practical concentration intended for suspension for pediatrics 228 and 457. From the first generation we have Caflex, the brand name of Cefalexin. من the second generation we have Ciclor, the brand name of Cefaclor with its amazing taste and genuine efficacy. From the third generation, we have third generation from مصر. We had two molecules already marketed intended for oral administration. We have the two brands from the third generation. We have Omnicef and Sobrex. Omnicef is the brand name of Cefdinir. Sobrex is the brand name of Cefixin. حضرتك محتاج macrolide. A typical infection. We have this Rocan. So we have diversified experience, diversified portfolio. من الانتيبيوتكس. We have the know-how of production of those antibiotics. شكرا لحضراتكم مرة تانية. سهرنا حضراتكم الساعة 11:30 بتوقيت مصر، 11:30 و5. موعدنا إن شاء الله الأربعاء اللي جاي مع عالم جديد، مع أستاذ جديد. شكرا لحضرتك، بالعكس يعني محاضرة ممتعة جدا. 9:30 إن شاء الله يوم الأربعاء. كان في سؤال عن اللينك للمحاضرة. We have a portal, we have a website called MedOptimum. هنكتب اللينك بتاع السايت ده في الشات بعد شويه. هنعمل ابلودنج للليكتشر دي سايد باي سايد مع الموجود وجودها على الفيسبوك. لو اي حد حابب ان هو يرجع المحاضره تاني تزاور بليجر. شكرا لحضراتكم مره تانيه، تصبحوا على خير ورمضان كريم. مع السلامه يا فندم. السلام عليكم. وعليكم السلام. مع السلامه يا فندم. السلام.